مون السما ما عدلنا وسمعك لنا. صبو كبور حزب إرترا إزي إتي وترو كلام ساعات كلت بناي لندن كندا قوصاصرا زكايد فنون الجابا دك هاجري بحان صنيحكم كتكونوا تسفا جبر نايلومي مدبنا بحصر زبالة نوقعنا زخون مأتوي كغربي تكرسنا نجر كأنا بجزاء كوردي انتي مالتي جزاء زرارة برلو كفوت ذاتي ينايلومي تحصر مأتوي تدحري مبكعي مالتي كسيلو جزاء زرارة برلون كاتعلون كوني ولدنا ببوليتيكان بعدكن ألسي جميرونا علامهم إرترا أبتختات على مجزأة النتات ناس موسى حزبهم حرا كوني أبتنوح عمتات زوسد مرير كالسي بزحات بمسوات النت النحلفو بزحات كأ شمجيلوم نتعاليو كخدو نكلو دقوم شدوم ودينا برتاتهم العلنا نزم حلالفلنا حدر حزبن هاجرن تنتقبر ولدنا بمتاي مخنيات متاي جيجاتات يفصمو بزي قدس قال سنا ثورانا نأرمنا نتعرنان قال صوم كسيلنا يوم هاجر إترانا تصاوص فرق كاب علامة ولدنا تفصيم يتكندن كالعين علامة هزبي كسعزا حجي تحمشي شرلو نسدما حزبنا حرا زي مخاني أبناء إرترا كل مدى عنوات زختل حادث أو ملكي تسكمنا ناس هاجر مئتاوناي ناس هاجر مئتاوناي أمناي دلي تفتح تقاومونا قال سنان نلعل 4 عمتات أبذكايدنا يوم صعرتات كندقنطا بالتأكل بعد معنت نملكي هاريمنا كبل أيكل كل ساعة أبزي هلق انتاي نقبر ننبر اتكن قبرو زلنا قنا أي رخبنا يوم أمو زلعلو حتو حزبي إرتران لعل 8 عامتات تقاليسو كسعلومي بغع بوليتيكا خسرح أيكالن سلامنتاي زبل إذا حتو زي بملعب أبزجزا سفح بزبالات زباب مو اوبن جلوس بزخونه مجدي كنكاتعلو سلمتاينا وي سلمتاي حزبي إرترا نحزبي إرترا زملكتي بحفشو أو بوشتي هالو أبدقه مهنياتو تبقعات كابت عقمتات نايت حزبي زبقسي سلازي حزبي إرترا سلمتاي خسا حجي بقع بوليتيكا سرح زي كعاله أمو زجزع بزز مثلون ببتي إيويلو زقربو مخنياتاتن كزراربلو ككاتعلو ناب جزا قدفو لذي بجزيوخم أي من وبجزيوخم إتكم حفلنا بالكم ريتوتاتكم كتبوا تصبيكم تزتنا أوراق أختعنا
بومتان كخيد يدل مالتي سيد. مرحبا، سلام لكلهم. مرحب سيد. جمريا يا أنيلنا ممهر هاي تحل لكم كلام تقدمنا تسوء ننزل لهم نزي ناي قضاء بروغرام تي سأقمنا انتايو حضر حمام كاس هاي ملس كاي دقاقي مزولو مخنياتو تي كودا انقلو تغنسي أبتي جيتيزي كابتي جبها دقد وصلو آتيسكا ብዙሕ ሕንፍሽፍሽ ኣትይዎ ንሱ ኸ እንታይ እዩ እቲ ገሊኡ ከም ወዲ ሃገር ገሊኡ ድማኒ ከም ናይ ደገ ዓሚል ተቆፂሩ ተባሪሩ ካብቲ ሜዳ ሕጂ ብድሕሪኡ ናፃ ምስ ወፃናኻ ኣክንዲ ናሽናል ሪኮንሲሌሽን ጌርና ሕጂ ኩናት ተኽቲሙ እዩ ኣብ ምህናፅ ሃገር ኣብ ምህናፅ ፖለቲካዊ ስርዓት ኣብ ምህናፅ the systems and development ንዑ ኣክን ምባል እንታይ ኮይኑ ከምዚ ሌላን ጉሌላን ጀሚሩ ንግዚኡ ክሳብታ ዝሓሸት እዚ ሃኒሙን ፒሪየድ ዝነበረታ ክሳብታ እዚኣ ሬፈረንደም ትግበር እያ ብድሕሪኡ ምዃኒ ከምዚ ካብ ሕጂ ኒኖ ድምክተና የለን ብሒትና ከምቲ ሜዳ ኤርትራ ብሒትና ሉ ዝነበሮ ሕጂ ከዓ መንግስቲ ተኾነና ናይ ቱ ፓርቲ ተኾነና ናይ ፓርላማ የድልየና ገለ የድልየና ከምዚ ናይ ምዕምፃፅ ናይ ምግዕፃፅ ኮይኑ ትረፍዶ ንደገ ነበረ ሰብ ንኽፅውዑት ኣብቶም ኣርካናት ዝበሃሉ ሰባት ከማን በብሓደ ተማሒቖም ክሳብ ሕጂ ኣብ ማእሰርቲ ሮትን ደ ሕጂ ናታቶም ከይኣክል ድማ እቲ ኣብ ደገ ለፊዑ ሳንቲም ብሳንቲም ቅርሺ ብቅርሺ ኣኪቡ ድማ ዓደይ ናፃ ወፂኣ ኢሉ ከዓ ክሃንፅ ኢሉ ዝኸደ ድማ እቲ ገንዘቡ ከዓኒ ከምዚ ሓሙኽሽቲ ኮይኑ ተሪፉ ሕጂ እንታይ ኮይኑ it left a bad taste in our mouths. We never felt that እቲ ቃልሲሲ ቀፃሊ ከም ዝኾነ ከምዚ ቃልስና ክቕፅል እምበር እቲ ናፅነትን ሓርነትን ክንፈልዮ ኣይከኣልናን እቲ ዝገርም ከዓ እዚ ኩሉ ተቃሊስና እዚ ኩሉ መስዋዕቲ ከፊልናስ ክሳብ ሎሚ ከዓ ብሓደ ሰብኣይ ንኸይድ ኣለና ከምዚ ከስዕደ ጉራጉራ ዘይኮነስ ከስዕደ ሓንቲ ከምዝዋነት ኤርትራስ ብዘይካ ሓደ ሰብኣይ ካልእ ከም ዘይወለደ እንታይ ወሪድና እኳ ኣነ ዝገርመኒ ሕጂ ነዚ ኢና ደጋጊምና ክንፍትሾ ዘለና ፕላስ ድማኒ ኣብቲ ዝሓለፈ 30 ዓመት ድማ ኣክንዲ ሃገራውነት ኣክንዲ ፓትሪዮቲዝም ነቲ ተረኽበ ሶቨረንቲ ከመይ ጌርና ኣድልድልና ዓድና ንማዕብላን ንንሕና ከዓኒ እዚ ዝሓሸ ወለዶ ኣክንድና ጥሪ ናብ ዝኸፍአ ኮይኑ ኣብቲ getting from bad to worse ሓደ ካብኡ ከዓ እቲ ናይ ሰዋ ማዓስከር እሱ ከዓ እንታይ ፈፂሩልና ኬዮስ ዝኾነ ሕጂ ስለዚ ኣበይ ንኸይድ ኣለና ኣብቲ ሕማምና ጋና ኣይተኣልየን ኣሎ ድቕ ዝበለ ዛዕባን ኮንፈረንስ ዳያሎግ የድልየና ኣሎ ከምዚ ሕጂ ሓውና ነቢል ዘቕርቦ በቐዳማይ ኣብ ፋኑስ ማለት እዩ ስለዚ it's a call that needs to be well accepted and taught and we need to build on it. Thank you very much. Thank you, Said. Visual, precise and to the point. What I wish to say ካብዚ ጅመራት ሒዙ ፖለቲካሊ ቅድሚ ብረታዊ ተጋድሎ ድሕሪ ብረታዊ ተጋድሎ ምጅማር እውን እንሕ ዝበለ እዋን መዓት ሓፈይ ዘፈያት እናጋጠሞ ህዝቢ ኤርትራ ግን ብዝኾነ መገዲ እናተሰለፈ ብረታዊ ቃልሲ ብፖለቲካዊ ሜዳይን እውን ብዝከኣሎ መገዲ ሸይፕ ንምግባሩ ተጋዳላይን ህዝብን
እናተሳተፈ ዝርአ ዝነበረ ጌጋታት ብቓልሲ ክእረም እናተገብረ ኣብ መስርሕ ዝነበርናሉ እዋን ግን ብከምቲ ብፍላይ ብወገን ተጋድሎ ሓርነት ኤርትራ ዝነበረ እንተሪእናዮ ኣብቲ ዝድለ ከይተበፅሐ ኢና እቲ ብረታዊ ቃልሲ ናይ ትውድብ ጠጠው ኢሉ ማለት እዩ ተሃሪሙ فإذ كل جزء نزاربلو سلا زخانة كابز كل تمكرونا جن كابز كل تمكرو حزب إرترا مالته كابز كل تمكرو حزب إرترا زصاعي بوليتيكا سرحي كالنتز فهمت أنت ويز بالكو نابت حزبي إذا تقر وشتي هالو أبدقي دفائي حيلي زعبا قداي كوينو يريو سلزي اللخي يفات راح زي يكون بقدم تختل بقدم جنبار كقال سلو أبزخل political platform كبصح زي مخالو يتي ززار بالنزل لولا تزبخ زحطو زلخو مالتي سلمنتاي كم هزبي أبز درجة زخن بصح زي كارنا نريو لنا مهرا لنا خاب معلتاوي يخون أكفال معلتاوي زرق مقبلناتات ناي كبابينا علم بتخبر زقبون تاي نحنا خي أبيل لنا إرترا أبيل لا قلي أنت إخون زرلو زبلوم أون أب علتاوي ممياتن درجان حتاتنا حقن مبالن إن العلوم قداتي وجن تترنيفو ماي كواتر زخير أيكون نزلو ثم انتا إذا نصبارق اللي نعاي أي بقى عنانا لنا أي معبلنا لنا نجيزي إنكم نتاعتون كجتم بزغير بوليتيكا نسرح كالنا لنا لحد إذا سرحناها أبكوابنا يا أخوانا علم تواسعت خنكونا ينخلينا كم هزب في الزخونة انتا يوتي صقام أبز خبز حنا زي كعلي أتصبقنا كنريو كنزرار بلو كابونا نقليو نام مفتحيتات نام تأخيب زخير لازم أتصير مالك لزخونا سي انتا ايتي أو خبز حنا زي كعلي باشاي أنا كفت كان ولا غباشاي برهانه يدعي له زلو انا يكونكم أو برهاني يس لعلي غايز له برهاني قررنا مقدمة سعد كاوش بغيرنا هنزارة هو نزا سعال مقداف أبيت من الله انتهي هم ديك برنا سيلا زرارة تشكلها كل جزيتا من حتى فتون ديا مزاك لها زارقا بين من لسان زين من لسان كل جزي خلال الملال لنا ولا تزبيكن نحن ولا كلنا عرفتي كان دي مغنيات أنا زري أقول لك زي تيرتراوها جراوند بدرجة إيرترا بدرجة حبيت حيالات منجستات تدلي يكون إيرتراوها جراوند سبحان نجا كله يكون نجي كله زي خلو مهنيات زي خلو من قد خاف تركلو ثم كان دي حيالات سخون هجراويان إيرترا أبقاس زنغورو بحدا يمنطولو ميرو ترينا يمكن كاب عواطر نجمرينا يترطاري عواطر بسمو جيري تقتل الغلي زبان لذرقات صنع غرايكونا مين كالوت لغيام دوسو
بخنساء بتجادلتي ناتنا يقتلوا خنساء بتجادلتني جبهة يقتلوا أو جبهة زنورو مالتي خنساء تعبش طول ما يقتلوا نيران هاجراونا في المسرح تبقى كازفر وتعزهم متعارستي أبزهالون وان زعرت سبزي توم بجبهة زناتهم بزباق بارتوكو أب جبهة زنورو قديفنا وش تزباق بار نور هاجرايا كا بحري نصلي نيران وساعة كمان نصلي ساعة مزلنا يوان تشجر نازيس عنا لنا مبزعت الجزي مش عالم كمين مجبرينها عالم كمين تجبر الله كونجيتات مبينة مجمرة كن رئوز بأنا نقرت الأهلي هوي نسي اترتاوها قراونا تدلاي بخال علامات ساسا لو ساسا ارتاوها قراونا أي دلين من زي دلها 10 تجي نقرنا بعد بقى نقرنا نتهاجرتا هذا ما عبي دواي فتسيني جوا دامايتي نفرتا بدواي مو بزار كله the last phase نا هزبي إرترا مصنات يكايد كم دلو إساس بقل سنين أجيت نجر نحنا زم أبدق دلنا نعايش قربتك زعبا إرتاونت بزيادة نقلص المثال كنفهر نسرح المثال مجمرات ناتنا قدي نتيتاوا غراونا حفظ بولوجي ايش يتنا انا شكيتنا توش تدلو بخلت حاوي سلو بخلت حاوي سلو عدوغن بيت مأسرتي ايميت رسالة دوش يتاتالو كلا وغن إيه لومي وياني مسكو خايم يلن أبي مسكو يلن سو مسكو ناتو على أبو خاياتي أبزغو ነገር ከማን ይብሉ እጅግ ወገን ደገ ዘለና ተስፋ ዘይንህቦ ኣብ ውሽጡ ዘሎ ተስፋ ደይሂቦ ኣብ መንጎ ተቐጢሩ ዝርከብ ሕብረተሰብ ረታ ወርለ ድምፅኻ ተኣየላትን ሓቃ ሳትኩም ከምኡ ደይበልኩም ስሳ ድምፅኻ ተኣየላትን ናይ ቴሌቭዥን ብሓደ ወገን ከዓ ከም ዝብለኩም እቲ ሕብረተሰብ ኣብ ውሽጢ ሜዳ ዘሎ شجرو أب حنت نجار جورو زخل نجار يقولي تشفع هو زخل أكال يقولي أنت ده أب بتشغلوا بيت ما شرت الله مرشان الله أنت ده شغلوا نعنا وقت أتي خلا سوا تصاني رسائل عنتوي سوا بالكا وبالكا نبي هتخيل ويانا بزمس يمالو ويانا بتخيلوا مالو نتوهله أبوك متابع مع بالي ناي تمرتي ولا ناي سرا ولا ناي كمتات جن يلن ولا حنت يلن تعبر السب حنت قربتي تسفى دبكة من ساعة ناسي متاكل جورهون ومعقول دو قال جبل شغل جزء انتاي تسفى هون إنعي وغني مشكلة تحت على دم خلوه تسفى جبر خلونا بقى من ساعة نايب لذي تقول بخمزي ريوان أرنو كاروت كابسوت تي هاجراوند إرتاو هاجراوند سي قدامك تقراوا كمان زارمني أنت نسبر هذا لنا إرتاو هاجراوند يبني تي خالا يكون نتشجرنا دلو تي إرتاو هاجراوند شعبيات مصر يدي زارمنيرو مش كنا يمريت عريبو يبر شعبيات مصر هاجراوند يبرنا هنا إرتاو هاجراوند in fact beyond the مبزعتنا نبلو أنا كايبلوني زين نا أوروبا جزات الزبرال نادوب توايلو زرب زروات أنا جن بلاليه تريوتي يرتاح جراوند نسيم عليك أبزع خد لكم زروات هاي بالاشو ترى أوسخك بالاشوني سلجي أبزع خد لكم Thank you, برهانة.
برهان اتي اب سدت اب داسبورا زلو هزبي ايو نحزبنا خد حنو زخل منتو سرح زخل امبر ህዝብና ቤት ማእሰርቲ እዩ ዘሎ ካብኡ ከይወፅእ ከዓ ክገብሮ ዝኽእል ነገር የለን እዩ ብሓፈሽኡ ኣቕሪብልና ዘሎ ያ እሱ ጥራሕ ኣይኮነን ማለት ንሕና ንገዛ ነብስና ጥርፍ ዝበልና ኣካላት ክንከውን ዝኽኣልና ኣብ ነፃ ዝኾነ ሃገር ኣለና ክንመያየጥ ንኽእል ከምዚ ጌርና ከምዚ ሕጂ ዘለናዮ ክንሰርዕ ንኽእል ክንስራዕ ንኽእል እዚ ሓለፋ እዚ እቶም ኣብ ውሽጢ ዘለዉ የብሎምን እንተ ደኣ ኣለኻ ንዑ ኮ ኣብ ማእሰርቲ እዩ ዘሎ ዘበለንሲ ወዲ ኣለኹ ያ ክዛረብ እንድሕር ዘይክኢሉ ሓሳባቱ ክገልፅ እንተዘይክኢሉ ከምቲ ዝበልካዮ እቶም ብኤርትራዊ ሃገራውነት ዝቃለሱ ዝነበሩን ሓሳቦም ንብፆቶም መቃልስቶም ክምህሩ ክስፋሓፍሑ ዝደልዩ ዝነበሩ በቢግዚኡ እናተቐፀሉ መፅኦም እዮም ድሒሩ እቶም ዘገልግልዎ ሒዙ መፅኡ ሳያስ ከዓ ደጋጊምና ሃገራዊ ከምዘይኮነ ኣክቹዋሊ ኣብ ምጋባእ ቅድሚ ዳርጋ 3 ዓመት ገይሩ ኸውን ሕጂ ዘይ ሃገራውነት ግደፍ ኢልና ኣቕሪብና ነርና ስራ እንታይ እዩ ብሃገራውነት ኤርትራ ይኣምኑ ዶ ከምዘይኣምኖን ኢሳያስ ዝመርሖ ከዓ ካልእ ዕላማ ከም ዝኾን ከም ዝነበረን ከም ዘሎን ዝመፅእ እውን ከምኡ ምዃኑ ስለዝኾነ እምበኣር ብትውልዶም ብዓልየቶም ዋትኤቨር ኤርትራውያን ኮይኖም ፀረ ኤርትራውነት ዝሰርሑ እንድሕር ኮይኖም ካብቶም ኣብ መወዳእታ ዝጠቐሶም ብርሃነ ኤርትራውነት ኤርትራዊ ኮነን ፀላኢና ኤርትራውነት እዩ ኢሎም ንመንነት ናይቲ ህዝብን እንታውነት ናይቲ ሃገርን ዘሕዱ ገለ ኣባላት ፕሮፌሰራት ኢና ዝብሉ ተቃለስቲ ኢና ዝብሉ ዘቕርብዎ እዩ ካብ ተጋሩ ስለዝኾነ ብምንታይ ይፍለ ደኣ ካብ ናይ ኢሳያስ ትሕዝቶ ወላ ሓንቲ ይፍለን ዝፈላለዩሉ ስልጣን ኢትዮጵያ ምን ተቆፃፀረ እዩ ዝኩሉ ውግእ ብቀዳማይ ጠቂሰ ነይረ ልዕሊ 100,000 ከፊልና ኣለና ኣብ መንጎ ባድመን ዝሕጂ ናይ ትግራይ ምስ ኣብይ ኮይንካ ዝተካየደ ውግእን ልዕሊ 500,000 ልዕሊ 600,000 ተቃላሳይ ናቶም TDF ክመውት እንከሎ 1.2 ሚልዮን ሲቪል ህዝቢ ክቕተል እንከሎ almost every business ናይ ሃገሮም ትሕዝቶ ናይ ሃገሮም ክዓኑ እንከሎ እቲ ዝዓኑ ከዓ ይመውት እንዲ ነይሩ ኣይማረኽ እንዲ ነይሩ ኣይ ኢትዮጵያ ልዕሊ 10,000 ዝተማረኹ ሰሪዖም ኣርኦምና ኣብ ውግእ ዝመውት ዝነበረ ክንዲዚ ስለዚ ልዕሊ 80,000 ኣብፅሕዎ ኣለዎ ናይ ኤርትራ ኣብቲ እዋን እቲ and it makes ዋላ 100,000 እንተበፂሑ ናይ ትግራይ ውግእ ጥራሕሲ ሓደ ኤርትራ 5 ተጋሩ ተቃለስቲ ይቀትል ነይሩ ንበል ማለት እዚ ኩሉ ብውሽጢ እንታይ ዝጠቐሳ ብርሃነ ብውሽጢ ከም ተዓንዩ ገይሩ እቲ ንሪኦ ዘለና ብቁጠባ ብትምህርቲ ኣብ ድንቁርና ስፊሩ እቲ ቀፃሊ ወለዶና ብውግእ ከዓ ሞት ዝባረር ከዓ ምድረ በዳን ባሕርን ካብዚ ንላዕሊ ንሓንቲ ሃገር ዝውሰድ ናይ ምድምሳሳ ወይ ምህማጣ ስጉምቲ የለን
ኢና ንብል ዘለና ስለዝኾነ ግን እዚ ኩሉ ቃልሲ ካብ ኣባሓጎታትና ወለድና ንሕና ክሳብ ሕጂ ዘለናሉ ኣብ ብቑዕ ፖለቲካ ምስራሕ ፖለቲካ ክንበቅዕ ኣይከኣልና ሓደ ነገር ክህሉ ኣሎ ከምኡ ዘየፅሓና ዘሎ እቲ ውሽጢ ዘሎ እስከ ንግደፎ هو ደቆንም ሓረዲ ከም ገንሸል ናምልኾት ሰዶም ጣዖታውያን ዝገብሮ እናሃብካ ድሕሪ ውላደይ ክፀኒሕ ዘብል እምነት ክህልወካ ኣይትፅበዮን ኢኻ ንቅድም ኣነ ኢኻ ትብል ኣደ ቅድሚ ውላዳ እትልዓል ኣቦውን ከምኡ ስለዝኾነ ሎሚ እንታይ ኮይኑ እንቢ ክብል ዘይክእል ንስኻትኩም ክትቀትሉኒ እንተሰዲድኩም ቅተሉኒ ወላዲ ትስእኑ ግን ንስኻትኩም ከዓ ትጠፍኡ ሃገር እውን ትጠፍእ ከብል ዘይኽእሎም ምክንያት ሕጂ እዚ ኣብ ዝሓለፈ ተዘራሪብናሉ ነርና ንስኻ እንታይ እዩ ካብ ላዕሊ ክሳዕ ታሕቲ ብወታደራዊ ዋህዮነት እያ ተሰሪዓታ ቤተሰብ ኩሉ እቲ ህዝቢ መን ንመን ኣይኣምንን እዩ ስለዚ እቲ ዝለዓለ መሳርሒ ኣብ ርእሲ እቲ ነፍሲ ወከፍ ዞባዊ ቦታዊ ማይ ቤታዊ ዋትኤቨር ስለላታት ኣብ ሕድሕዱ ከይተኣማመን ምግባር ሕጂ ኣብዚ እናሃለዎ እንከሎ እቲ ብወፃኢ ዘሎ ብዝሒ ህዝቢ ብዝሒ ምሁር ብዝሒ ምኩር ክመሃረሉ ዘይከኣለ ሓሊፉ ኣብ ወለድና ከምዚ እንተገበሩ ኣብ ጀብሃ ከምዚ እንተኾነ እወ ተገይሩ ዘየድሊ ነገራት ተገይሩ ዘየድሊ ምቕታል ተገይሩ ዘየድሊ ብዙሕ ነገራት ተገይሩ ግን ንሕና ንዕኡ ሰጊርና ሃገርና ናፃ ከነውፅኢና ህዝብና ከዓ ሓራ ክኸውን ኢልና ተቃሊስና ህዝቢ ከዓ ምሳና ተቃሊስ ሕጂ ንድሕሪት ከም ሽንቲ ገመል ዝመልሰና ዘሎ እንታይ እዩ ስለምንታይ ኢና ብቑዕ ፖለቲካ ክንሰርሕ ዘይከኣልና ብዛዕባ ፖለቲካ ውድባት ኣይኮንኩን ዝዛረብ ዘሎ ደረጃ ፖለቲካዊ ንቕሓት ናይቲ ህዝቢ ደረጃ ሃገራዊ ንቕሓት ናይቲ ህዝቢ ብውሽጡ ካብ ከባቢኡ ኣብዚ ናይ ትግራይ ክዛተዩ ምሁራት ዝረኣኾ ነገር ፖዚቲቭሊ ዝወሰድኮ ንድሕሪት ብዘይምባል ምእንቲ እቲ ሃገር ምእንቲ እቲ ህዝብን ብዛዕባ እቲ ዘለዎም ኣመራርሓን ክፋተጉን ከለዉ ርኤ ክፋተጉን ከሎ ርኤ እሞ ኩሎም ከዓ ፍሮም ዲፈረንት ዳይሬክሽንስ መፅኦም ናይ ሓደ ውድብ ወይ ናይ ሓደ ወዳድባ ወይ ሓደ ናይ ፖለቲካል ኣይዲዮሎጂ ወይ እዚ ኣይኮኑ ገሊኦም ኣብቲ ወያንያዊ ሪቮሉሽን ኣይዲዮሎጂ ዝኣምኑ ሪቮሉሽነሪ ጉዕዞ ዝዓምኑ ገሊኦም ኣንፃሩ ዝኸዱ ገሊኦም ብዝተፈላለየ መገዲ ክረኣዩ ዝኽእሉ ምሁራትን ምኩራት ናይ ቃልስን ሓደስቲ መንእሰያትን ደቂ ኣንስትዮ ማዕረት ንስኻትኩም ዘለኹም ቦታታት የለዋን ዘይተሳትፍቲ ግደ ከም ዘይፃወታ ጌርኩም መንክሳዕ ሕጂ ኢለን ክዋግኣን ከለዋን እዚ ናይቲ ህዝቢ ቃልሲ ካብ ዝፈሪ እምበር ነቲ ህዝብና እቲ ሃገርን ክመርሓ ዝፈሪ ኣይበቃዕናዮን ኣለና እንታይ ኢና ዘይገበርና ዘይበቃዕናዮ እዚ እቲ ኣዕሙቕ ኣቢልና ክንሪኦ ክንመያየጠሉ ንፅበ ማለት እዩ ስለዚ ኔክስት ሰይድ ሰላም እንደገና እዛ ሕጂ ክትብላ ፀናሕካ ኣስተያ ዘኪራኒ ንሕና መሳቱ ቀዳሞት ክንስና መዛረብ ዳሕሮት ምዃንና ይድሕዝን ምክንያቱ እቲ ናይ ሰውራ ጅግንነት ንዓድና ጥራይ ዘይኮነስ ነቲ ከባቢ ከመን ንፀልዎ ነርና ኢና ሕጂ ግን ድሕሪ ናፅነት ወዲ ሓዊ ሓሙኽሽቲ ኮይንና
ምክንያቱ ኣክንዲ ከምቲ ናይ ቀደም ዝነበረና ትብዓት ንገብር ሕጂ ብልጓም ፍርሒ ንነብር ኣለና ንዕኡ ከይፈተኽናዮ ድማኒ ንቕድሚት ክንብግስ ኣይንኽእልና ምክንያቱ እቲ ልጓም ፍርሒ በቲኽና ዝናር ትብዓት ምስ ንዕጠቕ ንዓና ዝመልሰና ከምዘየለ ታሪክና ዝምስክሮ እዩ እቲ ፀገም ዘሎ ግን እንታይ እዩ ኣብ ውሽጢ ዘለው ብሓንቲ ሬድዮ ብሓንቲ ቲቪ ብሓንቲ ጋዜጣ ይካየዱ ኣብ ደገ ዘለና ድማኒ እዚ ኩሉ resources እንኮለና ድማኒ we chose not to use it እንታይ ደኣ ኣብ ነንሕልና ብለካልካ ኣካ ነጥፍኦ ኣለና ስለዚ we lost the plot እታ ኣብቲ ዝነበርና we need to go back to the basics ኣብቲ ናይ ትብዓትናን ሃገራውነት ከመይ ጌርና ከም ንደልድል ከመይ ጌርና ሃገር ከም ንሃንፅ ኩሉ ብሰላም ብከይፈርሐ ብማዕረ ዝነብረላ ዓዲ ተክል እንተደኣ ኮይና ኣብታ ናይ ትብዓት ጎደና ክንምለስ ኣለና thank you تريد الخضر حفابيلا نيرا إيدي أنا حنساب وسك تبليت كاري إكال لهم بر أبيات كادي أبتي تاشمو يلحق مبال أوكي يا I think أبتي رياكشن زبلا تحت زلو هو يا أبو ريخا مستوى كا يلحق زبلت كتريخا أوكي كتصل أوكي مجمريا نقول لهم كما لهم بزح تأفئة مهنياتو بزحنا حبرة السب قدريات اندهالوني أبت معلت لك نقبر الله قدام كأ قالي مرعى قالي موت قالي فتا مثلا خلات سلز ركب يمس أخوكم من قن كل شاب كاتاتو لكم نبي حجون كل شاب مساخم اللهم كلهم تم زي تراخبنا نراخبنا برنان بسلام كتلون صبوك كنتات تلون تسفان دا قبركو إذا مسيخي إذا الله استخعيه نتم بزعبا لقوتا نفلت انتهي لهم أبوتاتنا خمس الغلو لقوتا مأس تتسيقا إلومسي أمتبحا يكونتنا من فحاز بالتخاتيعهم تاي مالتي تالقوتا نلقوتا تكون حتى قليتا كتبح كلها لقوتا تكون ندحر بما أخلا تزرزيرا جن قربتها تكون أو كل نبر لقوتا تكون يامو نحنا ما أستسيء أمسيلكم مجمريا مريت بينهم مصبحته حزبوا جنبر نناتهم سراوي تكون نحنا حزبي وس كسكن زيبل غيرهم مالتي بفرحات سراويتهم ننحل حتى أنا نزورون بحساب كنزارب كم زي نخل أمونغنا ثالثة يلنا زنقر وس كم زيبل نهزب خاء عدتات نداخدو تزاربوا ناس أيهم خم شعبي كم جبهة كنا نحنا يبلو أمه تزاربوا ناس أينا يلوم مش جمر نتزارب مش يتمزيهم حيزهم مخدو بدو حريو أبايت تزارب سبع يلن حده كلا أي ناس مسيم سبها لخاء سوا ذبها المسرت مسريتهم مالتي تاي مالتي ودع 10 عامت قول عن تداب كتماليو كل شاب نعبل له تنعب انت ايو تخبها لصنحي اخا عياس ولا صنحك حزب انت خويني ايو قدم ابوتاتنا كمزو خغبرو زبلو زنبرو قدم نسو خايم اساس فلطو يتمهراي انت كم زغبر حجت تمهراي 10 زعلمو مسكون سوان دحر كيدو 40 حد نطب خالوم كمزي انت غير كموت كمزي انت غير كموت كمزي انا غير كموت زبهالا نطبتات الله نعاني مهروان قدم نتخلو نسب بنشتي يقولوا هي جبهان يرا شعبيان يرا قلز بلو نبر نجر دمسس كم زبل يقورو وخوسيدهم مالتي حجي زقول عزين تاي كوين مالتي افرحي مش كزارب قول يحكم الكلون من قول يحكم زبل زي فلطول مهنيات ندخونه او تعبيت مالتي نتهزب خمس زبلكو كاو انت تجميرو مالتي
زخلو 9 أي من 9 مجمريا خا تي كونستيشن صدق تمرقوا بحقي بسرعة كل مستدالوه أوي من بعد ذي هزبخ نكحيو ناتو سبك حتى تندحر كوينو تهزبنا نحدوخ زارب ندحر كوينو إذا مريح النتي اللي أنت بهايلو وقت تجمير مالتي نعوم أنت قبل خيوعل بزمخني هذي نحنا غي بتوم تقالس زنبرنا بتوم كن زارب قبأنا خا أكندي أي تقالسكون مالتي يكون أنت نود بات نبعلن أكند بزعبة أساسا بزعبة عدنا نزارب بزعبة زي كون قوار زربا ندامس أنا نتي 40 كلتنا عمت كل الزبلناي وتما بدق زلنا أي زبل أنا مهنياتو تبعد زلهم تخلطون حكم أبحث رأتي موصي بلو ما توي بلو كزارب تخويني يسر 300 بيت ما أسرت انت ترى هل يبزان إيش تعدسي بيني موت بعد زلو تاشو مخون وتبدأ زلو أكند نحنا برتئنا نتيتق على ساي ننقحو نسم برتئهم انت بجنزب انت بخالق برتئهم منقستهم كدقفو خمس اللهم تغيروا مالتي بزم خنيا زينا نحنا اتي بوليتيكا نعدنا كنت خد قربة أنا حاجة بزعفات تقرأي نحنا نسمعين ندرينا مخنيات نسوم كاب قلعوا جميركا حتى كحتى دخولوا مخنيات اللهم أب عدم بيت صفة اللهم نتقومتي نحنا جن جدف دو كن حتى تسي كن الزارب مالسي كني أفنا نكفت أي نخلينا من حسنا عطو إدنا أسر سلازو خونه بزم خنيا زي نزو خنبط حزل دلينا زلنا خنبط حزي كالنا زو ما بدق زلنا نحرحنا خنواطت سلنوعل إنا زي نقحنا نعوم زي كترنا يوم مالتي نساتهم جن نمنقستم تم ندافلتو منقستنا طبقوا يزبلو نشتى جزا أنت اللي أتهم ويك أخمالا لسنا عادين حد اليوم ينبركالي كله تنسوم نحنا نفلطو نسوم فلطو الذي نحنا أي برتعنا أنت ما بدك جزا لنا نقاومنا بهالتي أي برتعنا نيزول بوغاني كي يبزح لكم يغني اللي Thank you. Thanks. داوود. مرحبا بمرزورو مرحبا جزانا كلكم تساتفتي كما يكنكم كما لكم أنت ويقا سلام وهلنا أنا مجمرة بأخاف جمر زرو إذا حتى إذا معبول هذا البوليتيكا كسر زي كأنا تمشي انتاي مالك يعني معبول البوليتيكا كبار جميلة السابر هاللي معبول البوليتيكا مالك كاسد ننوح جزء أب هاجرنا عم تقدم تقسكو تقالسي بوليتيكالي جميع بوليتيكا وقالسي السخاء ني مسل سوساني هزبي اتشا هم مجزأت النت عران موصع استخايدنا بحقوتاتنا قالسي تواجههم أب عدو خينهم أب نيويورك خيدهم أب تعدثهم حقي عالم علنا زبلو بذكال مجدي جن تي ديليت نايتهم نتعلم نحنا إنا نقوط أصدارا زبلو إرترا أبيك تكمت على وسينا تلزينا نحنا بزي قبع فدريشن مخنياتو فدريشن ناكلت ناس هاجرات بحبرا ورابحة حبرا ومنجست السرحة المسرحي نحنا جنكم إيكونا under the crown of Ethiopian kingdom زن مسل زلو وش تقوم محضار أبدي لكم كأ تحمش شوي لهم يوم أتقيعوا منام دحريو زغد سألخ محواساي مخناتو نوعو ديزاين ويناها قريبا إرترا حجونا بزلنا اللؤون الساقينا زلون كالساقينا ونزخونا نزمت نسوي سلامتاي
ኤርትራ ኣብቲ ሃዋሱ ቦታ ዝተቐመጠት ሃገር ስለ ዝኾነት ባብኤል መንደብ ስለ ትረግፅ ናይዚ ሰኪሪቲ ስለ ዘድልዮም ኢኳሊ ብምዕራብ ይምፅኡ ብምብራቅ ንዓና በዲሎምና ነዛ ቦታ እዚኣ ንምቁፅፃር ማለት እዩ ስለ ዝኾነ እቲ ዝተኻየደ ቃልሲ ፖለቲካዊ ቃልሲ ክዓውት ስለ ዘይተኻእለ ኣብ ውሽጡ እውን ሓርጎዝ ጎፃት ስለ ዝነበሮ ብረታዊ ተጋድሎ ተጀሚሩ ኣብ ከምዚ ሓርጎዝ ጎፃት እናሃለወ እዩ ብረታዊ ተጋድሎ ተጀሚሩ ስለዝኾነ እቲ ብረታዊ ተጋድሎ ዕጥቃውን ፖለቲካውን እዩ ሕትኡ ሕቶ ሃገርና ምምላስ እዩ እቲ ዕጥቃዊ ወል ብሰላማዊ መገዲ ፒስፉሊ ክፍታሕ ዝግብኦ ጉዳይ ካብ ዘይተፈትሐ ካብቲ ዓመፅና ከምቲ ዝዓመፁና ካብ ዓመፅ ምውፃእ ብረት እዩ ዘድልየና ተባሂሉ ዕጥቂ ተላዒሉ ማለት እዩ ኣዘርዋይስ ናይ ኤርትራ ሕቶ ፖለቲካዊ ሕቶ እዩ ስለዝኾነ ክሳዕ ሎሚ እናተሳገርና ኣብ መስርሕ እቲ ቃልሲ ከይተመለሰ ይመፅእ እዚ ንህዝቢ ኤርትራ ከገልግል ብዝኽእል ንባዕሉ ከገልግሎ ብዝኽእል معبول بوليتيكا خي سرحي هاجر نصاوصيا هاجر نصا مسوصت كا انتايت حنجرنا له مسينا نتهزبي تنزاربولو زلنا كل زين نزاربولو زلنا كابزي كوس زخل بعد نابت بوليتيكا وغداي انت تملسنا مغناتو طبنجا مسارح بوليتيكاي نقدم ودب ፖለቲካ ተሓሳስ ማኸሎ ካኸላሎ ናይ ቃልሲ ኣገባብካ ዲዛይን ዝገብር ዝውስን ማለት እዩ ስለዝኾነ ኣይከኣልናዮን ኣለና ክሳብ ሕጂ ኣይፈፀምናዮን ኣለና ፖለቲካ ዝፈልጡ ስለዘየለዎ ድዩ እቶም ፖለቲካ ዝፈልጡ ዘጋጭዎም ምክንያታት ውልቀ ጥማሓታቶም ስለዝኾኑ ድዩ መምህር መሊስካሊ ለሃሞ ተባሂሉ ክረአ ዝግብኦ እቲ ምዕቡል ፖለቲካ ዘይ ኣየፍረናን ኣለና ዘብለን ዘሎ ብሰፊሑ ገሊፅካሊ ኣለካ ተረዲንሎም መጀመርያ ኣነ ካብኡ ተበጊሰ ክዛረብ ደለ ከፍቅዳለይ ዳካ ክዛረብ ያ ቀፅል ሕጂ ከምቲ ዝበልካዮ ተረዲእኒ ማለት እቲ ምዕቡል ፖለቲካ ክበሃል ከሎ ኩሉ ግዜ ምስቲ ዘለኻዮ ደረጃ ኩነታትካ ምስኡ ዝኸይድ ምፍጣርካ እዩ እሱ ድማ እንታይ መሰልካ ኩሉ ግዜ ንሕና ሃገር ተስራሕ ከላ መግዛእቲ እያ ተሰሪሓ ብሰንኪ መግዛእቲ ዝስራሕ ሃገር ድማ ኩሉ ግዜ እቲ ሕብረተሰብ ኣብኡ ዘሎ ኩሉ ግዜ እንታይ ይበሃል የብሉን ስለምንታይ ኩሉ ግዜ ዝበለፀ ነፃነት ተረኽቦ ወይ ከዓ ሃገርነት ተፈጥሮ ምዕቡል ታሪካዊ ነገርነት እንታይ ይበሃል ምስኮንካ ጥራሕ ስለዚ ንሕና ኣነ እንታይ መስካ ኩሉ ግዜ ኣቦታትና ዝብሎ ምስላሉ ጫማኻ ማዕረብ እግርኻ እዩ እንታይ ጫማኻ እንድሕር ጠርኒቑ ሒዙካ ዓቐበት ክትወፅእ ትኽእልና እግርኻ ተመሊጡ ድሕሪት ኢኻ ትተርፍ ጫማኻ ድማኒ እንድሕር ገፊሕኳ ከዓ ኩሉ ግዜ زلق إلو فتحنا بلي أبتدي اللي تكاد حكم نحنا كم حزب إرترا جنا بتي حرساوي تاريخ أو حرساوي مع قالينا جنا كاب مسفننة دي وصل كابو دي وصل ومخانو زي نحنا نقول نبرنا قال سي أبتي صورتها كمحاش بونه صورتها كمان ولاتم مرحلتات كبلك كل جزء كم فلاليهم كلنا 8 حزبي إرترا 8 وخابول لعله اتي حرساي كفلي دماني هذا بحري أزقنا قلنا حتى بحري أو تاريخه زي يكونس بحري أو إتخالي استرفقن حرساي زي يكونه كلها وفي سنة قلنا سرحت مهاراي تقوني لما لزيتها دماني
هذا تاريخه نقحات الوم اتي ባህርያው ንቕሓት ሓረስታይ ንሱ ተዋጊላ ንዝሃገር ስለምንታይ ባህርያው ንቕሓት ስለ ዘሎ ክቕይር ኣይክእልን እዩ ስለምንታይ ባህርያው ንቕሓቱ ኣብ ምንታይ ተመርኮስ እዩ ኣብታ መሬቱ እዩ እታ መሬቱ ድማ ስድሪ ክበላ ኣይክእልን ኣይደልን ኣይፍቅድን ነዚኣ ከዓ ደው ተቓልስላ እቲ ክመርሖ ዝግባእ መን እዩ እቲ ፊደል ቆፀር እቲ ተምሃራይ ክፍሊ እዩ እዚ ተምሃራይ ክፍሊ ድማኒ ክሳብ ክንዲቲ ደረጃ ንቕሓቱ ክሳብ ክንዲቲ ኣይነበረን ክመርሕ ኣይከኣለን ስለዚ ሕጂ እውን ንሕና ኣብኡና ስቲል ዘለና ብዝያዳ እቲ ሓረስታይ ክፍሊ ብምንታይ ዘይጥመር ነይሩ እንድሕር ኢልና ሃገርና ወይ ህዝብና ኩሉ ግዜ ሲ ብባህሊ ነይሩ ወርቃዊ ዝኾነ ባህሊ ካብ ከልጓዓል ዝፀኒሖም ማለት እዩ ንሕና ግን እቲ ክመርሕ ዝኽእል ፊደል ቆፀር ግን كل جزء أبطلك أنا مسحفتنا إلينا ببيلك أنا قلت هذا مصر هاجرنا يلا هاجرون قحتنا كلنا درجات مزحتنا سي تحوتي أنا حجي كريت لقينا بإرترا أبز كله زرلو حزب إرتراسي هاجرنا تهوين كوينهم دك أرسو انتهي بهالك خلينا أخذ ناسي دي حمش ميت نخون حمش يا خبر سنت قوم كترك كان إحنا سي جزاء رسول سينا عقمنا أيكالنا عقمنا مقالك أتم ودوات كمان ببقدين جميرا أفتحت حقريتات أيكالان بنتاعتين ساب 7 زنبرة هاجروا قال سنيرو تحريقن فنيشالاتن قال من إسرائيل يزار سوسي تزوج إحنا معبالي تمحيسات معبلو شورانا مجمرة توعلو تايب هالكون كله بديمقراطية باتها تعريسي ناي سسان شعتن قاعد العامات تفكرون قاعد العامات كميز أمثال تايب هالكون مرة نزخة أخبرنا معوقة ناي وزاي ناي حالات من قصات كم اللي تحاولنا برهان قبل تسألحي نحن عندي شجرنا بسرتها شجرنا ناي بعدي نعنا سينس أنك كموسد أيدليناني نسا إرترات رشوم أيدلوانيم كبكدم زبوروي نزخ أحجيك أيرمو زبل أتحساس بان تدهلنا طيب ما يعمل كنا نترفع لنا معركة ساتهم بميتي نخلتمي تعمد تكون مدب ينزوسو نزو قدايزي من يقبرون له من يسألنا عب ساعة زي نحنا خنتاي دخمتها لنا كنبل أي كألنا السوف صاب زي كألنا دماني حانتي تايب هالقبرين لسازي تقول بوليتيكا خبهالقبل وانا بوليتيكا نقول هاجرنا أتوكرنا كنك على سنكلنا هاجرنا أتوكرنا وسعينا أتوكرنا كنللي كنكلال نحنا كنكساب كجسي بتدخل تايب هلا أمتينا نقبل ذل نحنا نبالع بسبب رح نبالع حسب كنحس كنقلنا حسب يستمر بري سبدا أنا حجينا ابنت أنا قنعت حسب الله هني يتحدث قنعت حسب الله كل جزء نحرقهم جنا خابتي مسؤول عن التحساس بعد سليجي وأنا زبالة يدلي أنا لعل خون دلي أنا كله زسبحي أنا وصل دلي أنا زجر كاخد بهال دلي نو كن وصل كن كلام لنا زد ما بستخال لنا أنا قبل أزيد دحري ذكرتم أبوتاتنا أبجزي مجزات الإليان دنورو نساتهم كلهم كهجروا من قاقعتاني نحنا جن دحري زي فدريشنات تحسوا مثل زوات أنا جن ستيل سمعتنا هاجرنا القلب من سمعتنا يرنا وسينا كوين جن موداتها جن ودوات أطلقنا أنا كما إذا أمثال جانون ثم ودوات كعريون دريخا تسويهم هنا تاريخنا تسويهم ثم تسووا خاني بودب تقتلوا كلهم شديد أنصار تي مرحلة تايب هالسنة الجمهورية سازي الساتم التقال للأدابي سازي انتاي كبلي عاقمخا مرأي بنا من هاتولو ما بي ثم طبعا أنا انتاي بهاد نورو ناي إداج حمص أبي عينتها انتهى لنا حري 7 سلسلة ناي منكع
ኩነታት ኩሉ ተወዲዱ ኩሉ ኣብ ጥቕሚ ናይ ኢሳት ምስ ተወደአ ሓደ ተጋዳላይ መፅኡ ኣለና ማለት እዩ ኣብ ሻዕብያ ሕጂ ገዞም ኢና ነርና ምስኦም ክል ሕጂ ይብሉ ኩሉ ግዜ ኩሉ ምስ ሰማዕና ዝበለ እዛ እናውዲቕና ግድምል ሓሪቕና ግድምል ታይባል ሓሪብና በባሽ ዓይነታት ኣቱም ደቀ ይብሉ ስምዑ ነግረኩም እዚ ህዝቢ ኤርትራ ሓኳይ ስለዝኾነ ሓረስታይ ህዝቢ ኤርትራ ነታ መሬቱ ሳንቲም ኣሕሊፉ ክልበላ ስለዘይደሊ ንዓ ጠጠው ኢሉ ክዋጋኣላ እዩ ክስዕር ኢኻ ንዝሰውራ እዚ ክስዕር እንተ ስዒሩ ግን ክስዕር ምዃኑ ረጋግፀ ግን ንዓይ ዘሕስበኒ ነገር ትዳሃሊ ዘሰክፈኒ ነገር ትዳሃሊ ህዝቢ ኤርትራ ሃገር ዝበሃል ኣይፈልጥን ሃገር ዝበሃል ስለዘይፈልጥ ሃገር እንታይ ምዃኑ ከምህሮ ዝኽእል ሓይሊ እንተዳኣ ክምሃር እንተዳኣ ዘይከይሉ እዚ ዓኳይ እዚ ምስ ተዓኮረ እዚ ሓራሳይ እዚ ምስ ተዓወተ ከይሰዓረ እየ ዝፈርሕ ልክዕ ከምታ ዝበሎ ከዓ ንለታ ምስ ተዓወተ ተሰዓረ ስለምንታይ ሃገራዊ ቃልሲ ተቃለስና ወላቶም ምስኡ ዝነበሩ ገዛርሱ ንኢሳያስ ጥራሕ ኣይንሕመዩ ዶብ ኣብ ብወያነ እናተዳኸደ ከሎ ዶብካ ሓንፀፅካ ስኢልካ ሕራ ኢልካ ጠቃዕካ ይትቅበልን ኢኻ ወላ እቲ እንታይ ይበሃል ክወጅ ከሎ ወላ እቲ ረፈራንዱም ክወጅ ከሎ እዚ ድሮ ረፈራንዱም ኮ ናዕቢ ናይ ተጋደልቲ ነይሩ እቲ ናዕቢ እዚ እንታይ ሕቱ ዝነበረ ክፈልጦ ኣሎ ከም ዝኮፍ ኢሎም ኣሎ ሕቶ ዝነበረ ካሊእ እዩ ናይ እንጀራ ናይ ዳዊት ኣጠቃልል ውሽጢ እዚ ንሕና ኩሉ ግዜ እቲ ነፍስና ንሕተኽ ኩላ ነፍስና ንሕተኽ እንታይ ጌርና እንታይ ገበርና ብሕልፊ እዚ ናይ ነፃነት ተጋዳላይ ኣብኡ እየ ዘተኩራና ብዝያዳ ኣባና ድኽመት ኣሎ ንሕና ኣድሒልና ተንበርኪስና ነፍስና እንታይ ይበሃል ንግበር ካብዚ ኢና ምዕሩይ ፖለቲካ ከነምፅእ ንኽእል ቴንኪዩ ወዲየሎ ግርም ካብኡስ ክንቐፅል ክሪቲካል ኢሹ ኮይኑ ስለ ዝረኸቦ እዩ ምክንያቱ ሲ ሓደ ግዜ እውን ካብዚ ሓያል ተቃላሳይ ህዝቢ ተወሊድና ምእንትኡ ተቃሊስና እቶም ዝርከቡ ከዓ ዝቃለሱ ዘለዉ ይቃለሱ ኣለዉ ግን እቲ መፍትሕ ክርከብ ኣይትኽእልን ንሱ ከዓ ፖለቲካሊ ኣይማዕበልና ምክንያቱ ምዕብል ፖለቲካ ተኸኣኣሊ ተፀዋዋሪ ፍላት ተሰኪሙ ዝኸይድ እዩ ምእንቲ መጎጎ ትሕለፍ አንጭዋ ዝብል መጎጎይ ካብ ትስበረንስ ምስተንጭዋ ተኸኣኢለ ክነብር ዋላ ጥረምረይ ትብልዓለይ ዋላ ተኣሽሙ ትግበር ከም ትብል ወላዲት ማለት እዩ በዝን ሓለፈ ጉዳይ ሃገሩ ልዕሊ ኩሉ ተቐዲሙ ብፍላይ ከዓ ከምዚ ከም ኤርትራን ህዝባን ዝሓልፎ ዘሎ ኣስካሕካሒ ሂወት ከምኡውን ሓደጋነት ናይ ሃገር ከህፅፆ ዝግባእ ድቃስ ክኸልኦ ዝግባእ ህዝቢና ክንከውን ዝግባአና ከምኡ እንተኮይንና ኢና ከዓ መልሱ ከነናዲ እንኽእል ኣነ ሓደ ጉጅለ ስለዝኾንኩት ሓደ ውድብ ስለዝኾነ ዋት ኤቨር ኣቀራርባታት ብዘይገድስ ከነንህዮ ንኽእል ነገር ከምዘየለ ግን ክንፈልጥ ኣለና ንገሌና ኣብ ዘለናዮ መቺና መዛረቢ ጥራሕ ይኾነና ኣሎ ገሌና ብዝልገሰ ይልግስ ንሕና ስልጣን እዩ ዝገድሰና ኢልና ኣሳፊሕና ንሪኦ ኣሎ ብዙሕ ምክንያታት ግን
نتهزمن نتهاجرن زبلع زل وشت أو هاجر أو قداي ناب أزيو كونسيوم كجبرنا زخيل أسقائي كبابيون على ماون قداي يسات حنان بسنك زي مسرحنا بسنكي أب مقبول نجزيو كملس بزخيل مجدي بساسة بوليتيكا زي ملاونا وما تحطياتنا زي سلمن تايقهم أخوين إتي ذكات عنا زلهم نرأيوسكي أتليست لومي نمرأيو زأكل أبز مسخة بزح كحكم على بزي حكم زلو إنها تبع لزوز سدس بمتتات له سحج جن زنها يوانا قريل فلازي حق زنا انتخى عليه إلا إنا زي قريب زلو ስለዚህ የማያጠሉ ንደገነው ፃዮ ምክንያቱ ድሕሪ ህዝብን ሃገርን እንስከፈሉ ነገር ክህሉ የብልናን ባህላ ያነ ስለዚ እናባኻትኩም ዕቁባይ مرحبا ممزرو بعدها زي زعبازي نوع جزيت زراري مالون هنا تي تشجرنا زلقن I think نحبر على هذه الناس نقدميت كم يجرنا ليس قمنا محلاونا أيو سيو أنا كم تسمع أنا كم سمعني منارات كنت نقر كزارة بدل أنا كم عبايم على تيو نحن زي نبور يوت لزلنا أخويني سمعني بفلا زمان موضوع زلنا لكا كم دك زاغرا فحي الناس لزلنا أبزلنا يا ختماتات كأكيبنا حدا نور زغنة مسرح فكرنا نقدميت كنسقم زي نور يوت من بس سمعني إذا ما كم تريو نحنا بوليتيكاوني هاجرنا نصلوا له زي نخل أجاب زي نور هيوتنا ويني يسمعني أنا العامي كيدي حدا نقدر كجبر على كبر نحر كونه ويكا كجورو علوم نحر كونه عواي انتهي كجبري خير يخبل مجمريا مزنازل لني ويني يسمعنا مو إذن زي نور كنساتنا نقدميت كسبنا أي كارنا ين انتهي كويني يسمعنا تخال أي نحنا حج زمان جاء زاد بس ما عشرت خمسة سبعة علينا عجي عشرت خلتنا نحبر على داخل لنا أبقى جل زعباتات نحر نحبر على داخل لنا خوينا أبقى جل زعباتات نحنا كنصلوا نخلينا أب نخدو زومات الكبو يكون أب دقة مشانا عرفتنا يكونوا ولا ما أب تزلنا ختمات الصوماتو كنصلوا نخلينا زبل الراد على نقل أبتزع بعدين يحور الراد لنا قالوا تي نبور تي نحور الراد قالوا بمجمرة نحر نحنا أبها قرنا زخيد له سرعات فريقنا يوم ما كن كلاس علىنا نحر كنا أجابة كلاس تاي كون نحور الراد أمانتينه نحور أجابة كلاس هنا كم يكون له كم زي كل جزء نبلو كم زي كل جزء نبلو ما نمدقامو نخيدق مو بمبال نحنا زي زخون يكون نيوزع حاجات تغطي قداي إرترا بإرترا ينكفتح له بس إني حبر الرادة كلنا له أبزي مالتي هل أيني حبر الرادة كلنا له دول أنا سرعة إساس بزخون يكون نقر مس فعلي نحنا اتمساغر مدرخ بخمينا كيف مساغر مدرخ أنا أبتمالت رح نمبراي نيري خلا مقدميت كمان كان رأينا مساغر مدرخ سي نحنا تقربنا له كما إرتراوين أنا خم عوايسي انتهي أفضل عبز مساغر مدرخ انتهي الصبح انتهي كخقبر لنا أنا مزوروري مسبع شايدي ومسنبيردي وما بجاز لناسني نحبر أرى آخر لنا إذن حبر أراد أشعو كنزرقحو
نحنا كما يقرنا نصلو نخيل كنا حبر الراد أنس كما يقرنا نصلو نخيل حجي نوبح كيس فحنا نزي أبقال تنتانتات كأتنا بوحد أب حالي كلتا سلسة نتا نحبر الراد حيزنا نحروسنا نتني حبر الراد أنا شعو كما يقرنا قبراونت يهلو لنا قبراونت يهلو لنا نزارم نخيل كوين يسمعنا مو أنا نجزيو أبزت توكب لي أنا يلا Thank you. Bye. Milton Nabil. سلام كما يمشون عنتوي سلام عليكم كلكم تبقى لما هم يمشون كلكم ده خلينا في صغار. اوكي الحمد لله تبقى لنا انقرا ترى انا دمان بس خلاص نغنينا كافينا غنينا بقدامي Yes. بروغرام مجمريا في كل بحال الكومون يهم ممر زروخا سمتوها تعباي فتوها حيت كان تاخذ لك مسغار بتاعنا فتاخذ لك حجي أنا بوجني أبتنا يبعد نعقباي بزح في الليل انتهي في كمزي سبعين سبعين دقوم يولدوا مبز معراب يزارب ذلو حجي دقوم يولدوا دقوم نخعبين حبار دليس لنبورهم ناب كل إفرتناتهم نافتهم دق معباي دقوم خمير كام هيركا خمير كان أبدو تعاون مقبار تقبر بدح خنو دقوم دزا غديفهم فودوغن ناي كلتيهم ناي سابت أيتو ناتون رسيعهم مستوطنه ثم قعدت دجزا غزري فومان كورسي سنت بلون شعو عم تاي مطعم أفتح عم فلاي مطع معلش ولا حنت مستاسبيت زي كم زخني عمت زي تقومت اس من كومن كم زي بلون كوين سمع ولا حنت زرخ زي بلون كوين سمع دقون غري فومان نا ارتراق تقالك اخنا يا يرتاخن كان نتاخ نوطا لنا معنا كلنا كل افرتنا نبحنت ارتان نوطا ارتان طاهط زبال كل ارتاوي قالتني حجي ارتان طام توتكن انت خم نغبرات يعني نحمتا تبعي تمثيل انت كون دلوا كما الناس بدلنا كلنا سب تحيزوا تم بناتهم قرطوا دلوا ارترا مجمريا اترديتنا كفالالينا لنا ارترا حداش ارترا نكم مسرتي لو ما يكونن وطيو مبوتاتنا ارترا سلت وسرتم إيسا خاب تراقي خاب منزعن هو سوار تقالي شوون بر حداش إرسا فتح زي نبرا بارلاما زي نبرا سارار حزي نبرا كنو خمشي لو ما يكونن كيدو أرزي آتا عباي جيغا تقبر مجمريا تا خمتامني وعنتوي رديئي مثلني بناي لقوتا يجيرو مثالي زهابي تا جيغا عنحنا ني إرترا لجيتميت معتنا ني إثيوبيا لجيتميت يوم هاغروم يعني را ناتوم يعني را زبلنا معتنا تاري فرندم زعوجنا الله معتنا إثيوبيا فقدنا لو أنا هنا تعدنا ناتوم زنبرت نتا نختم قنو لنا جنا هنا قالت كلنا ناتوم ما يكون تنين لاين قالت يعني هدي أرزيات حنت زربشات الجميرة مال أتوم سبات بدل يوم ناتاتهم أتوم كمرحوا دبالو كلهم حاجة حادثة تراي كلها زينا سوق أتوم كلاتهم أزنبرو نزنا غير دقيقهم خيرين ثمورات دبالو أتقطع بيلهم ها حجي انتهي تكون على زرو أما جمريا اتنا هنا زبال تكومن زبال هاجراونت زبال معنو من الناس تسمينا مال ها إرترا أتوم زلوخيلا زنبرو أتوم زحمولا زنبرو ببحث تسيهم ها اتنا نهنا إرتاونت دبلا تهزبا تبهلا اتي فالي ناسنا ناوابرانا اتي ببحث اختف جميل وشو تتفيو اتا إرتا تبالون اي كتلونه حجي نعو خنحلوه خنخل نعونا ترقى خلو تقلنا زئيين اتنا هنا برينسيبل اتنا هنا فالي اتني إرتا زبلا كل نقر تفتح انت اخترس كله كم زنابانا زي متحي لمتح تقلنا كم خالوس قتلوا كله قربتنا تأثيروا في الشفين الخيط كله خالق امنا دلوهم سبات تتحيزون في اسوار كله تقلنا إذا قامت ببحان تقع نقول هنا متحنا نقول لها متحنا قد أفتغل من الله تزيق على الناس عقب تيب سغنا عقب متحنا لنا مالتين هجي إلا برسالين كاس عقب كل دائنا فما وداتها متحنا
ቁልቁለት ክኸውን ቦይና ክንወርድ ከለና ክንፀድፍ ንኽእል ኢና ሕጂ እንታይ ዘድሊ እንታይ ነይሩ ዘይኮነ ካብቲ ክበሃል ዘንተ ሕጂ ዝተጠቂመ ቃላት ኢሳያስ ናይ ሃገራውነት ድሌት ኣለዎ የብሉ እንዲ ኣይብሉ እንዲ ብዙሕ ክንመራመር ካብ ንውዕል ኢሳያስ ተቀቢልና ኤርትራ ሕማቅ ኤርትራዊ ዲክታተር ኤርትራዊ ጥፍዓት ናይ ሰብ ጥራይ ዘዘል ብህድሊ ኢልና እንተ ተቀቢልና ናህና ክፉእ ናህና ክፉእ ምዃኑ ተቀቢልና እንተ ናህና ንክፉእ መጥፋእና ኣይክሸግረናን ግን እቲ ናይ ናህናን እዩ ኢልና ትማሉ ከማ ንእሽተይ ሓደ ከም ኣኽብል ናይ ናህናን እዩ ንኢትዮጵያ ንኤርትራውነት ኣይኣምንን እዩ ናብ ካሊእ ዝኸይድ እንድሓን ክንብል ጀሚርና እቲ ጓሓፍና እቲ ሽግርና ናብ ካልኦት ኢና ሽፍት ንገብሮ ዘለና ከምኡ ሓላፍነትና ኣይክስማዓናን ሕጂ ከምኡ ቅሲ ከይስምዖም ኩላቶም እቶም ተጋደሉ ብዙሓት ክጋደሉ ከሎ ንዚ ሕልሚ ኢሎም ኣይኮኑን ተጋዲሎም ኣብቲ ጥቕኡ ዝነበሩ ብኡ ነቶም ኢሳያስ ተራውንድድ ገይሮሞ ዝነበሩ ሰባት ግን እዚ ኣይፈልጡን እዮም ነይሮም ክበሃል ኣሸጋሪ ሓደ ኮመን ስለ ዝነበሮም እዩ ነቲ ናይ ሓባር ኮመን ድሌቶም ንዕኡ ንኸብሑ ሓደ ግን ጠሊሞም ሓደ በርቲዑ ጠሊሞም ካብቲ ዝበልዎ ከይዱ ፍልጥጥ ኣብዚሕዎ እምበረ እዞም ሰባት እዚኣቶም ክዛረቡ ፈስጋብ ዘይጀመሩ ኣንሕናም ንዕኡ ርኢና ብኡ ተማሂርና ንቅድሚት ክንርኢ ክንዳ ኣለና ንድሕሪት መምሃሪ ዳ ክንገብሮ ኣለና እምበር ኣብ ውስጣት ክገብረና ይኽእልን ከምዚ ማንኪ ትራፕ ከምኡ ክንኮነ የብልና ንሕና ናይ ፓስት ሕሉፍ መምሃሪ ዳ ክንገብሮ ኣለና እምበር መካትዕ ክንገብሮ የብልና ሕጂ ካርዲ ኣለና ትማሊ ኣቲንክ ባሻይ ቁርስን ክፈብለና ካብዚኣት ካብዛ ቦላታ ዘለና ከመይ ጌርና ክንከይድ ንኽእል ከመይ ጌርና ንቃሳቀስ ንኽእል ኣንሕና ኮመን ኣንደርስታንዲንግ እዛ ዕቑላይ ክብላ ፀንሐ ኮመን ሓንቲ ነገር ኣላ ኤርትራ ንኤርትራ ዘብላ እቲ ቫልዩ ናህና እቲ ካልቸር ናህና እቲ ኩሉ ኩላ ካብ ናይ ቆላ ይኹን ናይ ደጋ ይኹን ናይ ከበሳ ይኹን ናይ እስላም ይኹን ናይ ክርስቲያን ይኹን ናይ ጅንዕፍ ይኹን ናይ ኩላቶም ቫልዩ ሒዛ ትነብር ነበረት ኤርትራ ንዕኡ ሪስቶር ክንገብሮ ከይፈተና ነንሕድና ክንካበር ከይፈተና ኤርትራ ትበሃል ወላ ሓንቲ ዓዲ ሮክ ዝኾነት ዓዲ ክትከውን እምበረ ወላ ሓንቲ ቫልዩ ይኩልዋኒ ናይ ህዝብና ቫልዩ ክንፈልጥ ኣለና ንመርያት ኣይኮንካ ትቃለሰሉ ናይ ህዝቢ መሰል ኢኻ ትቃለስ ናይ ህዝቢ መሰል ከዓ ካብ ናይ እንስሳ ንታሕቲ ተራእዩሎ ሕጂ ኣብ ቦታትና ከምቲ ኩላ ግዜ ንብሎ መሰል ናይ እንስሳ ዝሕሉ ሕጊ ዝነበረና ሕጊ ዘይብልና ሰሪሕና ኣለና ሕጂ ኩላህና ከምደለይ ተቃልሲ ናብታ ናይ ቅድምና ተመሊስና ኣብታ ናይ ቅድም ቫልዩና ተመሊስና እታ ኤርትራ ትቸር ክህልዋ ክእል ኣብ ኢሳያስ ወዲ ትግራዩ ንኢትዮጵያ ዝሓልም ነይሩ ወዲ ጆርጆ ከም ዝገብሮ ነይሩ ክንብል ግን ንመፀእቲ ወለዶ ንግዘፈሉ ንታሪክ ንግዘፈሉ ንታሪክ ዝሓለፍናዮ ንግዘፈሉ እዚ ወላ ሓንቲ መፍትሒ ደምፂ ኣይኮነ ተጋደልና እዩ ዘሎ ተፈሳይና እምበር እሲዩ ከዓ እቲ ሰዓብቲ ናህና ነቶም ሰዓብትናቶም መሪሱ ናባና ዘይተዋግሮም ዘሎ ሓደ ጭብጢ ዝኾነ ነገር ስለ ዘይንሕዝ ኣብ ነንሕድና እሱ ኣጀንዳ ኣውፃልና ዋላ ሕጂ ካብ ዝክበሃል ደምሰሲ ሓደ ኣጀንዳ ኣውፂና ከማ በቲ ኣጀንዳና ክንገብር ኣይንኽእልን መፂኦም ኣጎርጉርና ሰብ ልኢኾም ገለ መንታት እንታይ እዩ ዘርእየካ እቲ ቫልዩ ናህናቲ ኣብ ብዙሕ ኣይንበለና ዋጋ ይንወና ኣለና ኣነ እቲ ኮር ፕሪንስፕል ዝበሃል ክነግረኩም ኣይኮንኩም ኩላትኩም ሰጪኹም እቲ ኮር ፕሪንስፕል እንድሕር ተተንኪፉ ማንነተይ ዘለኹን ማለት እዩ ኮር ፕሪንስፕል ከዓ ተጨፍሊቑ ኩላህና ንኣምነሉ ይጭፍለቕ ስቕ ኢልና ንርኢ ኣለና ኣነ ሓንቲ ነገር ኩላ ግዜ ዝከረኒ ላተማሃራይ 12 ክፍሊ ከለኹ ግዜ ደርጊ ንእሽቲ ሓደ ወዲ መስኪና ኣብ መንግስተ ሰማይ ዋርሶ ምስ ሓንቲ ጓል ከይድ ነይሩ ኤርትራዊት እያ ሕጂ ኣብ ዓዲ ሰግዶ ድዩ ኣብ ገለ ዝቕመጥ ነይሩ ናብ ኣስመራ ናብ ምፅምሃር ነይሩ ናኸዱ ከለዉ እዞም ጦር ሰራዊት ንዛ ጓል ከትርፏ ንዓኻ ግን ኪድ ኢሎሞ ንዑ ኺድ ክብሉ ኣነ ኣይኸይድኒ ገዲፈያ ጓል ኣንስተይቲ ሓፍተያ ኣነ ክከላኸለላ ስለ ዝበለ ኣብኣ ቀቲሎሞ ስጋት ክንዲ እዚ ኢና ነርና ሽዑ ስጋት ከመይ ነይሩ ፕሪንስፕል ምውራድ ራእይዎ ናይቲ ናይ ስቶሪ ናይ ዝነበርኩም ዘለኹ ሎሚ ሓፍትኻ ናተቐለት ኮላ ኣዴኻ ናተቐተለት ኮላ ኣቦኻ ናተኣሰረ ከሎ ኩሉ ናተገበረ ከሎ ብላይ እቲ ሞስት ኣስካሕካሒ ዝኾነ ክራይም እናተፈፀመ ከሎ ኣብ ክንዲ ጠጠው ክትብል ምስኦም ኮንካ ትፍፅሞ ጥራይ እቲ ፕሪንሲፓል ተረጋጊፅና ኣለና ኣሕና ለት ስቶር ኣር ካልቸር ኣር ቫሉስ ኣር ፕሪንሲፕል ድሕሪኡ ንቅድሚት ክንከይድ ናይ ቀኒልና ታንክ ዩ
دكتور نبيل رداي قاعد حنص آخر نقدم. سلام دي كله. سلام حجة تسمع لها. اوكي كأربعة قرم انا دي خزانب هو ايش يغني لي اتي حسابكم بسرح سلتنا حكو كم ترد عندكن انتي نقبري ويكا تقول لا تاتي زبل مسلني كبت حسابكم جو صوت وخبت ملستا هو ناتي انتايتي حسب حزبي ارتراسي بقالسز تمكر حزبي ببوليتيكان اتقاون قالسي لعل 8 عمت زتقالسي حجون انصار زي نعو زي تسرحي ملكي ابقى تصالق قسي زركب حزبي جن سلمتاي مقبول بوليتيكا خسرح زي كعلى خسعلوني إيزابيلتي حزنا زلم الجي انا بزنتاي زبل مجمرتا تولدو كفلو صبوي اتي ولدو قدمي سبعتات زنبره اب اربعتات زنبره دحرتيس عن حدن كازنبر ولدو ببيني تنقحت ببيني قبل قداد اتي دحرتيس عن حدن زنبر ولدو بفلاي كاب 9 ولا نقولو ناي 9 زخطتلو ناي 9 عن حدن كا اتو ابزي بحالو زنبر سباو مباركا نميدا زخدو ناي 9 عن حدن ازيوم كومبليتلي خافتم قدامو تغادلتي نتقدلي بتمكرو زي فلطوو أزيوم كمزي هزباو قنباراوين سياسياوين بفلاي نايتيس عن حدا ندبا ولا بسمانين شو عتنا تيزنا خلوية وكالنا أبتي أقل قلوت توم تقادل تخريم كلكم مالتي إتوم نايتيس عن دحرتيس عن حدا نزلنا دما إتمن إساي قلا تزي كوينو تدبازحا أكال إتي رؤسو زعبات تاريخ ناي إرترا أبساواز تمجملة تحقق يلا تحقق تبهل أبسمانين حدل أفيا تباهيلو بوليتيكا أبساوا خبت جمر قدما يزوريا ساعة حجي كما يمسمها تحقق تبهل يلا حدا سلفي إذا دلي حزباو مبار تباهيلو منقس نسي حجي تكابتي ساعة حدا نينيو زولو آمينيو اتمنقستو زولو نسي منقستيلو زأمانة حزبي ويمن إسايو إذا دما بزتفلالي منقد لبو تتحيزو آمرو آمينو زغيد زولو من إساي أبتنقى حتى متسينا انتاي كويني تمعول بوليتيكا خسرح زيك على تيلا تتساقم أبتن بوليتيكا ودبات على بيلي زامن أنا تتشجر أبت هزبي كونان مغنياتو تهزبي already تخبيبي بوشتن بدقن تخبيبي محاوراتو خاء جنزبو خاء في سرعاتك أبسليا إزوافرو سلازي بحايلن بقوس بيت مرتاح ناي بوليتيكا أم نفسه كباب خفيتو تمهارو نناي كل تورح ما أتو تندابله أما أتو تمهاراي شبعشة من ناي كفلي هي ترفع بيت مرتو وشتي ناي بوليتيكا زو مرحتي ناي سلاس أبكسع بيت مرتاح له كم زغيرو سلازي حازو أتهزبي ناوت بوليتيكا صراحة يكلم بإنفورميشن كا عفون سلازقانا سلازي تحانت توهبطو زقلاب اوكي سلازي اتشجرا بوليتيكا وان ودبات زلو انتا انتن ايلنا حدا اتنك تأصن زدل ناقر متنكا زي ملاو زي متنكا كالا اي فنو ميديا نت ميدياتات كانا ابي كي بوصو حيلكا نتن ودبات ابيوز دقبر ميدياتات زوافروها ابي كي بوصو حزبي ارترا بي كي قبولو ميلكا فالو مقدافهم نعاتهم قبل ملس زي مهابهم كا إزخاءات خلاي ليغاتات تجي اتي بوليتيكا ببوليتيكا يخاتارو بفلتات يخاتارو نتي چبتز مسل كأن حاسوت كأن بچبتي يخات سعره سلازي اتي دخمتات ناي ميديا ناي تنودبات اب حدا متين زلوا ناي بعلن اب ميديا دي مسمما عند غزارسو نتنسو دوافرو بوليتيكا اب تهزبت راح كسرج نتن ودبات كأبيز نمكبر عبا أفتق خفيتي إذا خاء أتي كالا أي تهزبي نحنا خنحل فولو زي مخالنا تحق إنيا بوليتيكا أبنا النازيك على المغنياتك تأفتق بز تعاد سوي بز مغنياتك سرحيك على
بتخال وجن كان تنهجر وين ودبات زبالة أبترنا في محبراوي سب أو نت نهزبي إرتراو في لاينة سدتني هاني أي ترى يعني سلزي أفدق مئتو نت هزبي نختصب كوي كأت حق زغانا كناتات نيرترا ختنبرو عدل أي ترى مخنياتو أتن بوليتيكا ودبات أبتنا بوليتيكا وأيديولوجي ترح سلز غران سلتوافران جيتي تسقم أبزي كوين يرأين أما كانت هزبجن حدا تسرقا زي مقبارا وش تعدي زخاني حموت يدليك أتي من كسقاس ناي بوليتيكا تدبا زح أكل أبدقو خوين السوق أزي أسلز فلتا ميدياتات عاتيوه أبي إرترا إنترنت زبالين كيت كاتا تتكمل عند إنترنت كا أبتحت تليكومنيكيشن أبتحت تصرع سب لا يغري أيكلني يفرحي نحنا نحن فيسبوك إحدى فاسي دري وسبات يدلو يفرحوا خري وخلوا لا تتوقع سلازي يتسلكوا غير كانت هزبي حموت طريقة مسوات تغتسو كيت كا غازيت أتات مزرقة حديو اتنايك أدم دحر كان العلوخ إنات تاريخ بوخ نقتل على الناتيلنا حموت يدلين إز زي مقبارنا نجزاروس أب أفريقياتات ميدياتات زي مخفاتنا كيتكا بعد يوغندا بعد جوبا كيتكا بعد إثيوبيا كيتكا حبوب ميدياتات سراحتنيا قصيركا ناي بعلخا كما أكلكا إزون زي مقبار مخنياتو كاو يقرب مثلا نابي إرترا تي ساتلايتات زرقح إتن أبدأ زلوا ساتلايت كا أتن عبيت زبالة كا نتي ناي بحق هاجراو زقونا تقالا ساي بوليتيكانيا وي بوليتيكانيا ودبات نعو زي بك نتيجة بإرترا زي بك ميديا تنام إرتراز وش زقاتوا ميدياتات نتهز بإرترا نتلبنا يتهز بإرترا نتبهلنا يتهز بإرترا نت بوليتيكا وبهلو نتهجروا نتو زي بقعة ميدياتات سلازي أتي كابيس عن حدا إني يوزر بهزب أتي نهزب أقوم برانشب مستقبلا بت معبول بوليتيكا خيط حزور لكو أتي زعابي أتي تكنيك ويكا أتي ناب بوليتيكا خاتب سحلو من قدي السوء أي تسرح إذا خيت سرحة بخمي من قد خاصة بستهزب كوميونيكيت كتقبل كوميونيكيت مقبر زي بالكاس بخمي من قد خانة هزبي أما عليها كوميونيكيت كتقبل ويكتأكل لك بسولك ويدما أما عليها خاني تي زدلي نايبع لك تلفزيون كفيتك أتلك حجر عونت بوليتيكا نيرتراز بلت بوليتيكا كتمرق تقرأ لك أبنت أبسودان كان له هو دمام هرز بوريم أتبع خباب خزلا عجي أنا زا التقاومي إزبهاد سباتي حزنير قال تجعلنا أوخا كيلو دحار قم مستار تروى شعبي عليهم انت أيضا كاو هادي مخيل حج كم زيتات كاب أب السودان كي تروحوا تقاروا لحرنتي إفراز نور أب أفتقر قزارة هنا أنا نقال سيلو نخدانا أوسترانا أبي سبات نيرو حج كابتو محادة أنا سوم زمول مول نسب أنا أحج أو سلسل أنا لازم إتي من قدي نتهزبي تمعمل بوليتيكا أن رد علو نت بوليتيكا نهيك كأنه دقلو أفتقر أي رخبنا أي كفت لان كنا لازم إزيو كخون زغ ليز بالإمنات على مغنيات حدث إنتو سياسة تقبل لك تؤمنون لك تؤمنون تقون كاكم كيت قبل لك مسوق الرخب لك استفر عليه من قد جي إذا أي تقبل جي أنت يا أخي بدالي أوتريتش كم كون على لنا نحن إنريتش نازل لنا ستيل أبتنا وشت أو دبا organized مخان أب مستخالو يزور لحجي أوتريتش كون على لك already action maker كتكون على لك يعني تقول وصدق تدخل على لك لذي هنا يبوس قواس كستاينا كدم معك على زمن إمنتي زادن بما تأنو قنا أدمعي وخا كخمس خم بعد كمان خماس رخيب النابو تناي توم هاجراوين دبعت مصناحن بهيوت مهلاون نايتوم بيرسونال زغونو تالستنسي نخمس خمانا خمان قلة إيرتراوين رخيب الله يلن كبل أيك لأن يجن كمتي زد لنا سرعات من خلنا آليون سمح نقول إيرترا برايت إيرترا سرحانجن ستيل جنا تأبدأ يترفنا يجيب الإمنة على النمو يغني اللي زرو. Thank you, Rai. The book suggestions عربكا هو خبتي
ድኽመታትና ኢና ክንሪኦ ዘለና ስለምንታይ ኢና ይበቃዕና ኢልና ኢና ነብስና ክንነቅፍ ዘለና ኣጻብዕትና ናብ ካልኦት ምጥቋም ጥራሕ ኣይኮነን ናብ ነብስና ክጥቁም ከም ዘለዎ ክንገብር እዩ ዘለና ካብ ዝብል እዩ ጽቡቕ ሪኢቶ ባሻይ اوكي مجمريا سلام ሰላም ጽቡቕ እዩ እቲ መልእኽትታት ክመሓላለፍ ዝጸንሐ ኩሉ ናይ ተመላላእ እዩ ኣብ ልዕሊኡ እየ ክምልእ ማለት እዩ ኣነ እውን ሕጂ እቲ ሽግር ናይ ስለምንታይ ኢና ኣብዚ ወዲቕና ተሪፍና ንክንደዚ ዓመታት ተቓሊስና ክነብቅዕ ዝብል ኣዝዩ ኣገዳሲ እዩ ብዙሕ ነጥብታት ከዓ እዩ ከተቃልል ዝኽእል ማለት እዩ ካብ ኢንዲቪዥዋል ጀሚርካ ጉጅለ ውድብ ወላ ህዝባዊ ምንቅስቃሳት ወላ ጎረባብቲ ዓለም ለኻዊ ኦል ዞስ ቲንግስ እዩ ከተቃልል ማለት እዩ ካልቸራል ዴቨሎፕመንት ማለት እዩ ናይ ባህሊ ዕብየት ኣብ ትሕቲኡ ዝግዛእ ነጥብታት ብዙሕ እዩ ማለት እዩ ስለዚ ብተራ ኣዘራርባ መጀመርያ ኣብ ልዕሊ ትናትኩም ሓደ ነገር ክትጅምሮ ከለኻ ማሕበራዊ ህይወት ይኹን ዋላ ፖለቲካዊ ህይወት ማሕመም እዩ ክጅምሮ ዘሎ ማሕመምሲ ተረዲእኩም ንትኾኑ ይኹን ተሓላይ እቲ ቀረብ በዓል ቤት ደቂ ቤት ማለት እዮም ነናሓድሕዶም ገዛ ክትሰርሕ ከለኻ ሓዘን ክመፅእ ከሎ ገለ ክኸውን ከሎ ሕጂ ንማሕመም ኢኻ ተረድእ ትነግር ማለት እዩ ነቶም ቀረብ ግለታት ሕጂ ድምፅኻ ኩሉ ብሓፋት ብላ ባሰይ ድምፂ ዶ ከይተፅመና ይትፍራሕ ኣራይ ኩስኻላ ሕጂ ጥቡቅ ቀፅል መቃልሕ ጌርካ ኣላ ትረቦ ጌርካ መቃልሕ ኣሎ መቃልሕ ዶ ጌራ ሕጂ ከምዛ ዘለካ ይኹን መቃልሕ ናብቲ ክትግልበጥ ከለካ መቃልሕ ትገብር ዘላ ሓራይ ሕጂ ማሕመም እዩ እቲ ኣገዳሲ ናይ ምምስራት ሓደ ነገር ንምሕዛን ይኹን ንምሕጓስ ዝኾነ ይኹን ነገር ሕጂ ኣጀማምራ ሰውራና ኣይ ዶንት ቲንክ ብማሕመም ተጀሚሩሲ ብደቂ ቤት ተጀሚሩስ ብደቂ ቤት ተወድአ ኣይመስለንን ብዙሕ ውስዋሳት እንዳጠቃለለ ይኸይዱ እቲ ድሕረት ናይ ካልቸራል ድሕረት ንዓና ጥራይ ዝትንክፍ ንኤርትራውያን ኣይነበረን ኩሎም ጎረባብትና ኩሎም ኣፍሪካውያንን ከማናን ድሕሬናን ወይ ልዕሌናን ከምኡ ጥቃጥቃ እዩ ተቀራራቢ ዝኾነ ነገራት እዩ ምዝ ኩሉ ግን ዋና እንድሕር ሒዝዎ ሓደ ነገር ሽግር እዩ ዝፈጥር ማለት እዩ ዋላ ተሰሪሑ ፀኒሑ ክበላሽ ይኽእል ሕጂ ኣብነት ከነምፅእ እንድሕር ኮይና ምስራሕ ገዛን ንውሰድ ምስራሕ ገዛ እንድሕር ክንወስድ ኮይና እዚኦም ደቂ ዓዲ ተሓባቢሮም ይሰርሕዋ ማለት እዩ ነዛ ገዛ ህድሞ ንበላ ሰሪሖማ እቲ በዓል ገዛ ሕጂ ምስ ተሰርሐት ይነብረላ ኣብ ሞንጎ ግን ብዋታተፍ ክውትፍ ኣለዎ ገለ ክትነቅዕ ከላ ገለ ሓርከም ክበላሾ ከሎ ወይ መሖፅ ዘድልያ እንተኮይኑ ወይ ዓንዲ ክበላሾ ከሎ ገለ ኮታት ከምቲ ትፈልጥዎ እናወታተፈ ይፀንሕ እሞ ድሓር እንድሕር ኣፀቢቓ ብምውትታፍ ደይትኸይድ ኮይና ከዓኒ ምምላስ ዝበሃል ኣሎ ማለት እዩ ይሐድሳ ማለት እዩ ወፈራ ገይሩ ዓዲ ፀዊዑ ስዋዲ ፀሚቑ ዋላ ድላይ ገለ ገይሩ ነቶም ሰባት እቶም ማሕመም ኩሎም እቶም ደቂ ዓዲ ድማ እንደገና ይምልስዋ ምምላስ ይባሃል ይሕድስዋ ማለት እዩ ሕጂ ካልእ ድማ መፂኦም ኣጣል መፂአን ናይ እንዳማቶም ወይ ገለ ዝሓልፉ ውኸት ዘውዕዱ ገለ መለታት መፂኦም ከይበላሽው ገለ ከዓ ንክሕልዋ ኣለዉ ዝኾነ ኣካል ካብ ግዳም መፂኡ ከይበላሽዋ ክሕልዋ ኣለዉ ምክንያቱ እንተደይሓልይዋ ከፍርስዋ ክእሉ እዮም ዝኾነ ኣድገ በቕሊ ዝኾነ ብፖለቲካዊ ዘራርባ ነታ ቤት ናቱ ግዳማውያን ከበላሽዋ ክእሉ እዮም እንድሕር ደይሓልይዋ ማለት እዩ ካልእ እዞም ዘሳርሕዎ ዘለዉ ደቂ ዓዱ ነዛ ገዛ እዚኣ ዘሳርሕዎ ኣብ ዝኾነ ይኹን መፂኦም ምስኡ ዝሓሙ እንድሕር ኢሎም ድማ ብዛዕባኦም ንሱ እንታይ ክኸውን ኣለዎ ክግደስ ኣለዎ ንሱ እንድሕር ዝግደሰሎም ኮይኑ እዩ ንሳቶም ዝግደስሉ ኣብ ኩሉ እቲ ናቱ ውራይ ክሳተፉ ዝኽእሉ ማለት እዩ ኣብዚ ነጥብ እዚ ኪንግ ዙሉ
كينغدوم تفلطوا من افريقيا وزا أفريقيا ዝነበሩ እንታይ ይብል እቲ ጽቡቕ ምንባር ማለት ሲ ከምዚ ሃይሊ ሶፊስቲኬትድ ዝኾነ ቴክኖሎጂ ሕጂ በፂሕና ዘለና ጽቡቕ ገለታት ገለገለ ምንባር ዘይኮነስ ኣብታ ንስኻ ዘለኻላ ደረጃ ምዕባለ ከመይ ርግኣት ዘለዎ ናባባር ትነብር እዩ ከመይ ብሰላም ትነብር ምስቶም ምሳኻ ዘለዎ ኣካላት እዩ ሕጂ እሱ እንታይ ይብል ብዙሕ ዲፈረንስ ዘለዎም ኣካላት እዮም ምስኡ ነይሮም ማለት እዩ እንዳታት ቀቢላታት ገልመታት ኣለዉ ንሱ ንጉሶም ኮይኑ ተፈላለየ ነገራት ዘለዎም ወላ እምነት ወላ ገለ ሕጂ እንታይ ይብል ኣነ እንታይ ኤምብሬስ ገብሮም እዩ ከመይ ገይሩ እዚ ነገራት ብርግኣት ይኸደልካ ምስ በልዎ ኤምብሬስ ገብሮም ይሓቕፎም ንኩሎም እዩ ካልኣይ ከዓ ኤምፓቴቲክ እየ ካልኣይ ከዓ ካብ ልበይ ከዓ ክቕምዘቡ ከለዉ ውሳቶም ምስኦም ይቕምዘቡ يحاليهم متحللاي مالتي حجي أصبح كهاب لبي تبصاي كشجر كله تحاليلو مالتي سخان عخا حاليلك سيمباثيتيك ترى حدا يكون سي امباثيتيك خا مالتي بقى تحزن تشنكات ناتوس عخا اسم معك مالتي اذا تترى زراربا ابلعلتي كبهال لصنحي موسختا خون كله ابزي بوليتيكاو شنخات بعالم له هاو درجه خنريو خلنا خي انتي كوينا انا ابزي ترخينا دنا والجلوباليزيشن زبها القوانقوا مسيو قدم اصدقنا نفلطو ነገር አይነበረን ابز وانزي جنينو زلو مالتي حجي نزب غبو نردو لينا what kind of globalization توسط لصاوتلكا اكلات كله نبرت كان قلبت كان مزمز اكلات عندو العالم كم دل يوم العالم تحت نزول العالم ስለዘላ ዲኻ ግሎባላይዜሽን ትብሎ ዘለኻስ ወላ ስኻ ትርብሓላ ሃገር ስለዚህ እቲ ትርጉም ናይ ግሎባላይዜሽን ብግቡእ ዶ ንርድኦ ኢና እዚ ኮሽን ማለት እዩ ንኩላና ሓቂ ዶ ተረዲእና ኢና ንብል ከይድ ዘለና ካልእ ዴሞክራሲ ዝበሃል ቋንቋ ኣሎ ለይትን መዓልትን ንዛረበሉ ማለት እዩ ንዴሞክራሲ ኸ ብግቡእ ዶ ይርዳእና እዩ ኣብ ኣጠቓቕምኡ ከመዮም ቶም ምዕቡላት ሃገራት ኢልና ንፅውዖም بتقوملو نت ديمقراطي مست جلوباليزيشن تاثير زخيد مالتيو نحنا خي بتقمنا ديو تنجر زخيد زلو كنبل دحر كوينا امريكان ديمقراطي ويسترن ديمقراطي ويسترن ديمقراطي ثم حيارات منقسات اللو زبهالو ابز عالم نت ناتشورال ريسورسز كم بالله امز غلابطو سي نتا ديمقراطي كما يتقوملو نعنا بزربح من قد ديوم شير نقبر دينا ابتربحاتات ولا سقيلنا أنا نمزمز زلنا إلا نتا ديمقراطي بجوبو نا أمريكا ديمقراطي نعنا تتقمنا دا لك على تتخلفي أبعدنا مسمسانا بأفريقيا مسمسانا أمنصوت بهاجرنا مسمسانا سي تخكل له تسرح الله لذي نحنا نع تردينا هي أنا أنت أنا تربح يكونت نهسلنا نحنا لذي ديمقراطي يكونت زي ديمقراطي ناتوميا كنبلادنا ديمقراطي بالشمس لزلوا أبو خلا خنوس لان حركوينا أي تردأتنا الماتي الذي الرادار أنا بديمقراطي كمي تقدايت كمي تنقل نتاع عينك ديمقراطي نايمن ديمقراطي إلا question كنقبر لنا ماتي قال أتي transition of thoughts ناب transition ناي تقبرات كنكيد حركوينا transition of thoughts قدم كنا معرار لنا بزح proposals نمسينا كم زبزي حجي نزارو بخمس عينة من قد نسمر بخمس عينة من قد نسمر من بستب قدام نقبر كم زي نقبر زيهم كلهم زيهم حدش مالسي يخوني يوم نبلهم توبسي من صوب مالتي مو زيهم حجي نعاتهم سي نتترانزيشن نايمر رضع حليفنا دينا نعوم بروبوز كنقبر كلنا سلام انتا عم بيشرحوا له للشاتهم ابزنزع علم ندهلنا خلنا سي بزح بروبوزال سنا من سينا لذي اب ثوتس سي زتمعراري عررنا علنا دي كنرادا نخيل علنا دي ولا سقينا انا حدا نقر دوب نبلو مو عزد انا بالشعو قرينا يكون يزي خمس خونا يكلم مغنياتو زهر تقول له حدا خمس بال ده حتى نقر طري لا خوف دير ماتي بزحات بروبوزال سناتنا كوفي بلو بزحات اغباب سمرت امامه نقمطو بخمس غيرنا نسر خمس غيرنا نسر ماني ايشرحون سلامنتاي ابتي ترانزيشن اوف ثوتس بقبوع السلاغرنا أنا نترى أنا أتنامت هذا نجار كنمم كذا قدمي زولو أتحساسبات أي معرارنا يوون مالتي قال إذا عالم دي أحجي تغير هذا أي تغيرت إن ما بقبو بتستمعراري عررا
دو بصحنا يالنا دحريلا عي بصحنايو مغنياتو قدم زنبره قبل نوح عمتات ببرتاو قالس غيركا حرنت قالشتات كم زناتنا زنبره امولا عالمكم زرغح نيرو ماتتي بزمن سوفيت يونيون زنبره تاي اغاباب ነፃ ወፃፃ ዝነበረ ከምኡ ነይሩ ማለት እዩ ሕጂ ምቅርራብ ናይ ኢንተግሬሽን ናይ ኢኮኖሚ መን ምዝምዝ ኣሎ ብዘየገድስ ተቀራሪቡ ስለዘሎ ከምዚ ኢሉ ስለዘሎ ዓለም ሕጂ እቲ ኣገባብ ቃልሲ ድማ ይቅየር ኣሎ ማለት እዩ ቀየር ኣሎ ማለት እዩ ጅዋድ ዊዱ ተረዲእና ደሎ ሕጂ ናትና ፕሮፖዛል ሕጂ ታይ መፅእ ኣሎ ገሌና ብሓይልና ድላይና ክንገብር ንደሊ ገሌና ብካልኦት ኣምፂና ሓደ ነገር ክንቅይር ንደሊ ምክንያቱ እዚ ኩሉ ዝሓለፍና ይቅድም ማለት እዩ ከምኡ ብካልኦት እንዳገበርና ገለ እንዳገበርና ኢትስ ኖት ኮስችን ኦፍ ሻዕቢያ ኤንድ ጀብሃ ጥራይ ኣይኮን ኢትስ ኖት ኮስችን ኦፍ ኤሪትሪያ ጥራይ ኣይኮን ኢትስ ኮስችን ኦፍ ኤቭሪ ኔሽን ብፍላይ እተን ድሑራት ዘለዋ ሃገራት ማለት እዩ ስለዚ እዚ ፀገም ሕጂ ተረዲእና ደሎ ከመይ ጌርና ኢና ለውጢ ከነምፅእ ንኽእል ከመይ ጌርና ኢና ሰላም ከነምፅእ ንኽእል ምክንያቱ ሰላም ምምፃእ ማለት ንበይንካ ሰላም ምምፃእ ኣይኮነትን ኣብዛ ዓለም እዚኣ ማለት እዩ ኣብ ኢትዮጵያ ሰላም እንድሕር ደየለ ኣብ ሱዳን እንድሕር ሰላም ዘየለ ኣብ ተን ካልኦት ጎረባብትና ሃገራት ሰላም እንድሕር ደየለ ዋላ ንሕና ዝበለፀ ምርዳእ ይሃልወና ሰላም ክመፅእ ኣይክእልን ምክንያቱ ንዓና ዝትንክፍ ኣካል ክህሉ እዩ ብዝድላይ መንገዲ ምሲሉ ከምዚ ሕጂ ገኒንዎ ደሎ ዓለም ኤትኒሲቲ ዝበሃል ነገር መፅኡ ዘሎ እሞ ኣባና ጥራይ ኣይኮኑን ሕጂ ኣብ ሳውዘርን ኢጅፕት እንታይ ዝበሃል ኢንድያ መፅኡ ኣሎ ሓደ ኣባል ናይ ኮንግረስ ናይ ኢንድያ ሲ በቃ ንሳውዘርን ኢንድያ በኤትኒሲቲ ሃገር ክምስርት ይደልሎ ማለት እዩ ዋላ እኳ ብዙሓት ተቃዊሞሞ እንተለዉ ከምኡ ዝብል ሓሳባት ግን ኣምፅኡ ማለት እዩ ስለዚ ኣብ ጎረቤትካ ዘሎ ነገራት እውን ሽግር ክፈጥረልካ ስለዝኽእል ጎረቤትካ ንስኻ ክትድቅሲ ጎረቤትካ ድማ ክድቅስ ኣሎ ተዓንቶይ ዝበልክዎ ሕጂ ገዛ ሰሪሕካ ክትሕልዋ ኣለካ ዘብለኒ ዝነበረ ንኣብነት ካባና ዝሓይሽ ኣብ ጎረቤትና ኢትዮጵያ መዓት ዩኒቨርሲቲታት መዓት ህንፃታት መዓት ገለታት መዓት ገለመታት ገይሮም ንዑ ክሕልውዎ ክኢሎም ዶ ብሰላም ምእንቲ ክሰጋጉ ነቲ ኩሉ ዝገበርዎ ኢንፍራስትራክቸር ክሕልዎ እንድሕር ዘይሓልዮሞ ገለ ካልእ መፅኡ የፍርሶ ማለት እዩ ንኣብነት ኢሳያስ መፅኡ ኢንፍልትሬት ገይሩ ኣዋኣትዩ ገለመታት ገይሩ ክርብሾም ከሎ ክሕልው ይከኣሉን ማለት እዩ ክሕልው ዘይከኣሉሉ ምክንያት እንታይ እዩ እንድሕር ኢልና ዝመስረትዎ መንግስቲ እንታይ ዓይነት መንግስቲ እዩ ክንመፅ ኢና ማለት እዩ ተደኣ ፕሉቶክራሲ ወይ ከዓ ካኪስቶክራሲ ናይ ውሕዳት ሃብተማት ኣካላት እንተደኣ ኮይኑ እቲ መንግስቲ ተመስሪቱ ዘሎ ሓለዋ ነብሱ እዩ ዝገብር እምበር ሓለዋ ሃገር ኣይክገብርን እዩ ማለት በዚ ምክንያት እዚ ድማ እቲ ዝሰራሕካዮ ህንፃ ይፈርስ ከምዚ ይኸውን ማለት እዩ ካልእ ክብሎ ዝደሊ እንታይ እዩ ፒኤልኦ ሉሙምባ ክዛረብ ከሎስ እንታይ ይብልሲ ብዙሓት ድዋርፍ ተኣኪበን እዘን ሓፀርቲ ድዋርፍ ንብለን ምሻ ኣለዋ እዚአን ኩለን ተኣኪበንሲ ሓደ ካብአን ተስዩ ኣነ ነዊሕ ገለመለ ይብሉ እንታይ ትርጉም ኣለዎ ኣብ መንጎ ድዋርፍ ኣነ ነዊሕ እንተበልካሲ ወላ እንታይ ትርጉም ዩ ኣር ኦልሬዲ ድዋርፍ ኢሉ ይገልፅ ማለት እዩ ሕጂ ንሕና እንታይ ንብል ማለት እዩ ንባዕልና ዘይነቕሕና ንባዕልና ዘይማዕበልና ንባዕልና ድሑራት ከለናሲ ንኻልኦት ኣካላት ከነላግፅ መብዛሕትኡ ንዕርፎ ማለት እዩ ሁ ኣርዊ መን ኢና ንሕና ትምክሕትን ተደኣ ንምካሕ ኮይና ኣነ ትግራዋይ ኣነ ኤርትራዊ ኣነ ሱዳናዊ ኣነ ወዘተረፈ ከምኡ እንዳበልና ወይ ከዓ ብድኾነ ይኹን መንነትና ኣልዒልና ኣብ ትምክሕትን ዕርናኣት ኮይና that is directly proportional to what to ናይ ምልኪ ኣገባብ ምዕባለ ጠባያት ማለት እዩ ናይ ምልኪ ጠባያት ንሕዛ ኣለና ማለት እዩ እዚ ድማ መሊሱ ሕማም ርእሲ ናይታ ሃገር ስለዝኸውን ኣብዚ ጠጠው ከብል መስለኒ ይኣኽለኒ እዚ ንወዲ ከምዚ ነይሩ ጎዲእና ደሎ ንምባል እዩ ብዙሕ ነጥብታት ክውስኽ ይከኣል እዩ ግን በብመዓልቱ ከይነውዕ መንቲ ይኣኽለኒ ታንክ ዩ ኣለኹም ዶ ኣለና ግን ዘሮ ወፂ ኢሎ ይመስለኒ ዘሩ ደ ከይድሎ መስለኒ ገለ ክገብር እምበር ሰማዕካ ፀኒሑ ዝሓን ክመፅእ مرحبا داويت فساي ኣብታ
أبتا لبام كيدو لو باشاي هم خوني هكا وناتنا نقل كمان ده كسعي بلسكي الحمد لله عنا كل سدرا بس احنا تنزل لنا كوينا عقمنا نفنا تزبرنا نزل أمي عسرت شوف خلت ساعات كابسري هاي تسأخوف نابل كان يركز حجي بديد كوينا قال ما كان طيب ba admin dar ke do homi tang ke perkana antai luni Petros arkas hadu belkai muslim anta قل انت لو مثلك انا سي كم في كونسنتريشن tabe asabila بالحريق ولا ما لك هو alanu bala ay tagaga باشاي دحان أعلى لك سعي antai luni Petros arkas كمان لها هاي طيب أنت تباشا دولو أنت لين مسلك كاين رس رسل مع تقريبا كل مريضكم صنيحه دحان بزعبة هاينا هنزارب طنيحنا هو فلوس ناب لبام يخيد دحان كنبل طنيحنا لنا سبات مسيومنا بزغزاسي تن أحاتنا خاوس ينصنيحن هجي بوتا يبلكم من إلنا يمتمنيسنا اوكي اوكي قتل برهان الزرب صنيحكا أنا سكان من شو نباشا نقرون يري بترش تقول دبارة العركو يجي خمين لها هاي ليش طيب دعنو اللي كانها لو تباشا يدولا مع كورن رسم ببين فنيت كله بس عكاي مالك تيجي حجي اتي زغرم سي እቶም ነዚ ህዝቢ ዘሳቀዩ ዘለው ጉጅለ ምልኪ ከምዚ ዝበልካዮ ኣእጋሮም ምልዓል ኣብ ዝስእንሉ ግዜ ሓንጎሎም እናተመዛበለ ክሓስብ ኣብ ዘይክእለሉ ደረጃ ኣብ ዝበፅሕሉ ግዜ ብዙሕ ነገራት ዲስፋንክሽናል እናኾኑ ولا نزعلهم كساعة زيادفان تحسب كاهم ولك سباتسي زد نايت عسها ملكت كسمعهم ايترين نزهز بزن زهاجر زي انسي امتا قدفنا ينخيد لنا زبل من صبرقتا اي الرأيك كان بانصارو انتاي زي الرأيك كساعة زلنا تقلقلنا سرحنا مخادي زخاء ውልቃዊ ጉዳይ እምበር ሃገራውን ህዝባውን ጉዳይ ኣይኮነን ነቲ ህዝቢ ይኹን ነቲ ሃገሩ ንሂወቶም መሳርሒ ገይሮም ዝኸዱ ዘለዉ ኮይኑ እዩ ዝረአየና ኣነ ምስኖም ከለኹ መምህር ዘሩ ሓደ ኣረጊት ሰብኣይ ንሓደ ጎበዝ እንድሕን ከመክፎ ኮይኑስ ኩላ ግዜ ጎበዝ ዘሎ ኮይኑ ድማ ሓያላት ኮይኖም ጎበዛት ራዕራዕ ተብልዎም ኣለዉ ስለዚ ሓያላት ዘለዎ ኮይኑ ድማ هذا ويران يرتو زخون قل نعشتو زرعي نيرم ابو با لو مسباد وادرنا رفيدنا اليوم خلاص زي ما حاسبون يرم مزيوم قل من 3 مليون رعيدهم 4 5 مليون ولا نقول دحنا رعيدهم فحزو بجكم حياه دلو خوينو كمان ايتم يعني غزانا حاليكم سناب غزا غراب كمان خذ له لك ግን ትንሶም ዘለዎ ናጽነት እኮ ከምዘ ይረኽቦ ይፈልጥ እዮም ምክንያቱ በቲ በደሎም ወይ ትክኡ እንዲኦም ዘለው ይኽስክሱ እንዲኦም ዘለው ኩሉ ግዜ እቲ ክፉእ መኻፍእቲ ዝኾነ እዩ ዝኽስኩስ እቲ ጥዑይ ንጥዕና ዘቐፅል እናኸስኮሰ እዩ ዝኸይድ ስለዝኾነ ከዓ እታ ሂወቶም ባዕሎም ገምጊሞም بخمد تودع زخدوا زلوا خويني يسمعك برهاني الكحفة بالك لها هو تبو تي غدايسي هون actually
ዝተሓላለኸ ነገር እንጂ ግን እዞም ሰባሲ ይኣርጉ ኣለዉ ዝብል ኣዘራርባ ነምፅእ ኣለና ሕጂ ኩልና እምበር ንሶም ጥራሕ ኣይኮንናን እኮ ኣራይ እቲ ወለዶ ናይቲ ቃልስሲ ይሽምግል ኣሎ ሸምጊሉ ዝኸደ ከዓ ኣሎ መእተዊ ወንጌረዮ ነይረ ካብ ቅድም ቃልስሲ ሓጂ እንተዳኣንሪኡ ኮይና ግን ነዚ ህዝቢ ዘ ነዚ ሃገር እዚኣንሲ ኣብ ምንታይ ሓዲግና ንኸይድ ኣለና ኢሉ ንሕና ብዛዓቕምና ክልወጥ ንቃለስ ኣለና ንሳቶም ከዓ ብዝኸፍአ ገፁ ምስ ጀመሮ ብኡ ገፆም ይቕፅሉ ኣለዉ እቲ ክብሎ ዝደሎ ወይ ሕጂ ሓንቲ ነገር ትፈልጥ ሓንቲ ነገር ንፈልጥ ኢና ትፈልጣኻ እንታያ ስፔሻሊ ኢሳያስ ካልኦት ውፀታ ኣለዎ ከዓ ምስኡ ሓዊሽካ ሓደ ሆምወርክ ኣለዎ እቲ ሆምወርክ ኤርትራ ኮምፕሊት ድኽንቲ ኤርትራ ፈጥሩ ሆምወርክ ተዋሂብዎም ሆምወርክ ናቶም ይሰርሑ ኣለዉ ሕጂ ሓደ ነገር ክንፈልጦ ዘለና እቲ ናትና ዘይምጥርናፍና ናብቲ ሃገር ኣቲና ስራሕና ማለት ዲሞክራሲ ትብሎ ድዩ ዋላ ገለ ትብሎ ድዩ ማለት ብልፅግና ናይቲ ሃገር ከነምፅኣሉ እንኽእል ባይታ ከየምፅኣና ንሕና ንኣርግ ኣለና ከነኣርግ ከለና ከዓ መተካእታ ካይገበርና ኢና ንኣርግ ዘለና ንዓና ዝትክኡ ማለት ነቲ ሃገራዊ ጥምሒ ዝትክኡ ኣካላት ኣይፈጠርና እዚኣ ከዓ እታ ካልኣይቲ ሆምወርክ ናይ በዓል ኢሳያስ ምዚኣ ተተሓሒዛ ክትመፅእ ዘለዋ ሓንቲ ነገር ትፈልጡ ንሕና ዋላ ስራሕና እንተሰራሕና ንሳቶም እቶም ንኢሳያስ ዝፈጠሩ ኣካላት ግን ኢሳያስ ክኸይድ ከሎ ካልእ ኢሳያስ ክፈጥሩ ከም ዝኽእሉ ክንዝንግዕ የብልና ርሱዕ የብልና ርሱዕ የብልናን ስለዚ እዚኣ እንታ ኣነ ተፍርሓኒ ንዓይ እስከ ንኢሳያስ ክንግልብጦ ንኽእል ዲና ንህዝቢ ላዓኢልና ፀበስ ዘለና ካ ተንቀሳቂስና ክንግልብጦ ንኽእል ዲና ሕጂ ኣብዚ ተዓብዪ ሽግር ክህልወና ዘሎ እዚ መብዛሕትና እንታይ ኢና ንብል ንኖ ኣብ ሃገር ኤርትራ ንክምሰዓተና ኢሳያስ ምስ ከደ ውግእ ከነካይድ ኢና ዶ ነንሕዶም ዝጋራጨው ነገራት ብዙሕ ዓመፃት ስለ ዝነበረ ንምፍላይ ክህሉ እዩ ዶ ከምዚ ዝብል ዘረባታት መፅኡ ኣነ ግን እሱ ይኮነ ተፍርሃኒ እሱ ናይቶም ክልተ ኣሕዋት ባእሲ ስለ ዝኾነ ብዕርቂ ክፍታሕ ዝኽእል ነገር እዩ እቲ ኣነ ዝፈርሆ ግን እንታይ እዩ ኢሳያስ ክኸይድ ከሎ መተካእታ ኢሳያስ ካልእ ኢሳያስ ክመፅኣሉ ዝኽእል ባይታ ክትፍሕሩ ክእሉ እዮም ንሳቶም ምክንያቱ እቲ ህላዌ ናይ ኤርትራ ንገዛእ ነብሱ ኣድላይ ኣይኮነን ንዖም ካብ ቀደማ ተሽካ ካብ መጀመርያ ጅምር ከብሎ ከሎ ተሽካ እታ ኤርትራ ድብልዋ ክትህሉ የብላን ሓደ ነገር ኣሎ ብዙሕ ግዜ ክስታይ ንዛረበሉ እዚ ብጣልያን ተሰሪሓ ዝመፀት ሃገር እያ ገለ ዝበሃል ነገር ኣሎ እንዲ ማለት እቶም ኤውሮጳውያን ዝመቃኢሎም ንኣፍሪቃ ተሓዝቦ ንብል እንዲና ሕጂ ተሪእኻዮ እቲ ፍሉይነት ናይ ህዝቢ ኤርትራ ከምቲ ክዕተኻ ይትቆፅሮ ከዓ ባሻይ ረታ ግበረለ ኢኻ እቲ ፍሉይነት ናይታ ኤርትራ ከም ኩለን ኣፍሪቃውያን ነኖ ንስኩም ናፅነት ክነኩም ኣለና ይተባሃለት ከም ኩለን እንተን ግዙኣት ዝነበረ ሃገራት ሎሚ ነፃ ኢልና እንታይ ገብሩ ብድሕሪኡ ብዘየገድስ ኮንጎ እንዲኺ ሕጂ ነፃ ይኽስ ሩዋንዳ ነፃ ይኺ እንታይ ዶሳበይ ደስኩም ኣይበልዋን ኤርትራ ሕጂ ፍሉይነት ናይቲ ሕብረተሰብ ንሕና ከምታ ዓንተ ወይ ነብል ዝብላ ዝነበረ ሃገር ኣላትና ሃገርና ከዓ ከነምፅእ ኣለና ኢልና ኣይና ተቃሊስና 30 ዓመት ካወዲ ኢልና ብዙሕ መቕሰፍቲ ብዙሕ መቕተልቲ ክንደይ ከፅንቱና ብዙሕ ፅዒሮም ክኾነሎም ኣይከኣለን እቲ ሕብረተሰብ ሓያሊ ነፃነቱ ኣምፂኡ ኣሎር እዚ እቲ ፍሉይነት ካብቲ
ማለት ገዛእት ሃገራት ዝሃቡና ደው ይብሉ መልካ ዝረበሉ ዘረባ ፍሉይ ከብሎ ዝኽእል ነጥቢ ኣለዎ ኣብዚ ከምቲ ካልኦት ኣይተዓደለናን ኣብያት ይተዓደለን ዋላ እኳ ክዕደሉ ከለዉ ዲክታተራት ፈጢሮም ትኾኑ ትዓደልዎ ከምዚ ናይ ኮንጎ ክሪኦ ከለኹ ሕጂ ንኣብነት ዝከረኒ ብዙሕ ታዕታዕ ነይሩ ተዓዲ ግን ነቶም ዘድልዮም ሰባት ኮፍ ኣቢሎም እዚኣ ሃገርኩም እያ ኢሎም ማሊ ውሰዶ አይቮሪ ኮስት ውሰዶ ዋላገለ ውሰዶ ኩሉ ዚታት ኮንጎ ዚባ ኡጋንዳ ኬንያ and all of them ምናልባት ነይሮሞም ክኾኑ ክእሉ እዮም ናይሽቱ ሃገርና ነፃ ክትወፅእ ኣለዋ ዝብሉ ዝንቅስቃስ ነይሮሞም ክኾኑ ክእሉ ግን ነዊሕ ኣይኮነን ግን 1 year or 2 years ከማን ኣይኮኑ ኣብ ከለዎ እዮም ሂቦሞ እቲ ናትና ግን 30 ዓመት ዝኣክል እዩ ተቃሊሱ እቲ ሕብረተሰብ ክደፎ ተቐድሚኡ ዝነበረ 50 ዓመት ክንብል ንኽእል ኢና ግን ድሓን ዋላ ኣብቲ 52 ክንጅምር ኢና 62 ክንጅምር ኢና 30 ዓመት ኮይኑ ኣሎ ማለት እዩ ኣብ 30 ዓመት እዚ እቲ ፍሉይነት ናይቲ ሃገር እዩ ኣረ እዚ ከግብሮ ዝከኣለ እታ ኤርትራ ከም ኤርትራ ክትነብር ከም ዘይብላ ብዙሕ ፃዕሪ ስለዝተካየደ ሕጂ እውን እታ ኤርትራ ከም ኤርትራ ክትቅፅል ከም ዘይብላ ዴሞክራሲያዊ ሂወት ክትህሉ ከም ዘይብላ ዘፍርሓኒ ንዓይ ንሳቶም መፅኦም ኮፍ ከብልሉ ናዮም ካልእ ሰብ ክመቃቅሉን ኣይኮኑን እዚ ዓፋር ንበይኑ ገለመለ ንበይኑ ከምሳስ ገለ ክገብሩ ኣይክእሉን ምክንያቱ እቲ ሕብረተሰብ ከዓ ነዚ ዘይሰማምዓሉ ግን ሓደ ካልእ ኢሳያስ ኮፍ ከብሉና ክእሉ እዮም ዝብል ፍርሒ ኣለኒ ኣነ ወገነይ እዚኣ ወድሓንኩም قرم وقت النبيل هو عندنا يانا بران لا تمغير تا انا تا قرب تاهم ايغم ببحر يخدلو ثم دوصعنا زلو بتوم معنا انتوي زبلكو قرب برينسيبل كونه ايرتاونت ማንነት እንታይ ምዃኑ ዝምክሕሉን ተበጊሶም ተቃለሱልን ከኣሳቶም ከዓ ኢኮለ ከዓ ይጠፍሉ ሕጂ ናባና ንመፅና ኣለና ማለት ናብዚ ዋላቶም ንስኻትኩም ትቃለሱ ዘለኹም ከምቲ ዕብየትኩም ንስኹም እውን ተዓብዩ ኣለኹም ሓደ መዓልቲ ዘይተርፍ ናብቲ ፈጣሪና ክንምለስ ሕጂ ሎሚ ተፈሪ ዘሎ ፍርያት እቶም ስርዓት ፍረዮም ኤርትራዊስ ዘይግነት እምበር ማንነት ኣይኮነን ድብል እውን ብኡ መቃለስ ገይሮም ዝቃለሱ እውን ኣለው ሕጂ እቲ ንሃና ቻለንጅ መን ክውዳእ ዋላቲ ኤርትራውነት ከስምረላ ዝኽእል ህዝቢ እውን ከይትወድኦ ከሎ ክንቃለጠፍ ኣለና ኢኳል ንሳቶም ከም ዝኸድዎ ዘለዉ እቲ ናቶም ዕድመ ሒዞም ዘለዎ ልክዕ ከምቶም ዓመፅትና እቶም ቫልዩ ናይቲ ሕብረተሰብ ሰብ ዝፈልጡ እዮም ብቅድሚኦም ዝነበሩ ከይዶም ሕጂ እውን ከም ተሪፎም ዘለዉ ዕድመ ልክዕ ከምኣቶም ስለ ዝኾነ ነቲ ደላይ ፍትሒ ኣብ ደገ ዘሎ ኤርጀንሲ ናይዚ ነገር እዚ ሕጂ እዩ ክርድኦ ዘለዎ ምክንያቱ ኣነ ንስኻን ክንዕውኦ ክንነብረላ ዘይኮነ ክንገድሰና ዘሎ እቲ ዝመፅ ዘሎ ወለዶ እቲ ዝነበረ ጀመረ ለገሲ ንክቅፅል ማለት እታ ቀንዲ ከዓኒ እታ ኤርትራውነት ዝብል ማንነት ንዓ ልዕሊ ሰብ ኩሉ ሒዙ በኣ ክቃለስ ከም ዘለዎ በኣ ኣሚኑ ንዓ ሪስቶር ክገብር ከም ዘለዎ ጥራይ እንተደኣ ክንገብር ጀሚርና ካብ ሕጂ እሱ እቲ ነገር ሕጂ እሳቶም ክሞትልና ኢልና ክንፅበይ ከለና ዋላ እኳ ኣብዚ ገዛ ከምኡ ንተኣሽሙ ዘበልና ኢኮል ከዓ እቶም ቫልዩ ናይቲ ሕብረተሰብ ዝፈልጡ እቶም ኤርትራውነት ሚዛኑ ዝፈልጥዎ ከዓ እሳቶም ከዓ ይኸዱሉ ሕጂ ጉየ ተጓየ ክኾን ኣለዋ ኣይደር ዋላ ንዑ ክንግልብጦ ዘይከኣልና እቲ ዘለና ፍልጦት እቲ ዘለና ባህሊ እቲ ዘለና ካልቸር እቲ ዘለና ኤርትራውነት መን ደብለና ክትሓላለፈሉ ዝከኣል መንገዲ ክመሃረሉ ዝኽእል ወለዶ መልእዲ ክንፈጥር ኣለና እሱ ከዓ ብቀዳማይ ከማን ተዘጋጅ ነይሩ ሓደ ናይ ዓብይ ናይ ሜድያ ተጌርካ ዋላ እኳ ነቲ መንግስቲ ክትግልብጦ ዘይኮንካ እቲ ዘሎ ኣስተምህሮታት
ዝመፅሓሉ መንገዲ እቲ ዘሎ ጎስጓሳት ዝመፅሓሉ ኣብ ዝኾነ ሲቲን ሩም ኣብ ዝኾነ ገጠራት ናይ ሃገር ኤርትራ ዝኣትወሉ መንገዲ ክግበር እንተተኻኢሉ እቲ ስግኣት ናቐነሰ ይኸይድ ማለት እዩ። ንምንታይ እቲ መልእኽቲ ትተሓላልፍ ኣለካ እቲ ዘሎ ወለዶ እውን ናነቕሕ ይኸይድ ስለ ዘሎ ተዳልዩ ይፀንሕ ማለት እዩ ነቲ ዝመፅእ ሃጎፍታታት ዝበሃል ዘሎ ብድሕሪ ኢሳያስ ኣደርዋይስ እንተደኣ ተቒልና ንሕና ደጊመ ከምቅላል ከይነሓስባ እዚኣ ደጊምና ደጋጊምና ኩላ ግዜ ብኢሳያስን በተውጥቕኡ ዘለዉ ሰባት ጥራይ ክንዛረብ ንውዕል ኣለና ኣይኒ ኢሳያስ ኣይንግልብጦ ኣይ ከዓ እቲ ክትተሓላለፍ ዝግብኦ ፕሪንስፕል እቲ ኮር ፕሪንስፕል ንብሎ እቲ ኤርትራውነት ከዓ ኣይነተሓላልፍ ኣለና ሕንስ ከዓኒ እዚ ንሪኦ ዘለና መፃ ኣሎ ብኢናይ ዘይንፈልጥ ባህሊ ብኢናይ ዘይንፈልጥ እንታይ ሽሙ ኤርትራዊ ብኤርትራውነት ይቕተሉ ኣለዉ ሕጂ እዚ እሱ እቲ ዳንጀር ንንእሽተይ ውሕጅቲ ናስሓቐኒ ወሰካ ዝበሃል ከምኡ ከይኸውን ሕጂ ኣቴንክ ካናህና ኩላና እቲ ደላይ ፍትሒ ክልተ ኣግራብ ብሓንቲ ክልተ ዕወፍ ብሓንቲ ወንጭፍ ክቐትል ክፍትና ኣሎ ቀንዲ ኣብ ፕሮሰስ ነቲ ስርዓት እንደጥቃዓሉ መንገዲ ማለት ዝንፀገሉ መንገዲ ጥቃዓሉ ከለኹ ዝንፀገሉ እቶም ናቶም ሰዓብቲ ከንፊኖሞ ንለውጢ ጠቕን ንክገብርሉ መንገዲ እናገበርካ ከለካ እቲ ሓደ ከዓ እቲ ቀንዲ ግን ክኸውን ዘሎ እቲ ናይ ኤርትራውነት ማንነት ንዕኡ ዘስተምህር መንገዲ እንድሓን ክንገብር ክኢልና እቲ ማንነት ዘኹርዕ ማንነት ካብ ካልእ በሊፅና ዘይኮናሲ ናህና ስለዝኮነ ብኡ ኣሚንና ሃገርነት ዝመጀመርና ንዑ ክንገብረሉ ሪስቶር ክንገብሮ ትኽእልና እሱ ጠፊኡ ዘሎ ሰብ መቐረቱ ዝፈልጥ ሰብ እንድሕና ኣሎ ነቲ ናይ ስርዓት ኣንፃሩ ዝሰርሕ ክቃለሶ ይኽእል እዩ ባዕሉ እሞኒ ኣነሕና ሕጂ ኣብቲ ናይ ሓደ ከምዚ ክበሃል ፀንሐ ሜድያታት ዝተኣታተወሉ እቲ ሜድያታት ከዓ ናይ ውልቀ ሰብ ስምዒት ወይ ናይ ውልቀ ሰብ ድሌት ዘካይድ ዘስፋሕፍሕ ዘይኮነሲ ሃገራውነት ዘስፋሕፍሕ ክኸውን ኣለዎ ኩላህና ናይ ኩላህና ግዴታ ይኸውን ናይ ኩላህና ዘን በቲ እታ ኤርትራ ተገድሰና ሓላፍነት ይኸውን ከዓ ነዚ by all means necessary ንዘን ሜድያታት ክንተክል ትካል ጌርና ሕመቕና እዩ ስለዚ ስጋብ ሕጂ ሓደ ንኣመነሉ ሚድያ ብዘይ ምህላውና እሱ እውን ሓደ እቲ ድኽመት ናይቲ ደለይ ፍትሒ ኣብ ደገ ዘሎ ይቐኒየለይ Thank you, Doctor. ባሻይ ቀጽል እንታይ ምስለካ ሓንቲ ለቦዋያ ክትከታተለና ምእንቲ ዝርኡ በታ ዘቐመጥካ ኣርእስቲ መጠን ምእንቲ ክጠቕመና ብዛዕባ ታሪክና ዲና ንዛረብ ዘለና ማለት ከመይ ኢልና ንሕና ከምቲ ዓመፅና ኣሜሪካ ንጥቕምና እምበር ነፃ ክወፁ ግብኦም ነይሩ ከም ዝበሉና ከምተን ካልኦት ከምደይ ተዓደልና ታሪክና ኮታሲ እቲ ካብ ሜዳ ጀሚርና ንምሃሮ ነበርና ኩሉ ክሳብ ሕጂ እውን ኩሉ ግዜ ንጠቕሶ ማለት እዩ ንሱ ድዩ እቲ ኣጀንዳ ካልኣይ ኣጀንዳ ከዓ ክንገብሮ ዝግባአና ሕጂ ፍታሕ ሜድያ ክንገብር እዚ እውን ኩሉ ሻዕ ንብሎ እንዲና እንታይ ክንገብር ግባአና ኢልና ዋላ ትማሊ ከይተረፈ እውን ክሳዕ ትማሊ ዝነበረና ኣኼባስ ሓደ ናይ ሓባር ሓያል ሜድያ ክንፈጥር ኣለና ከምዚ ክንገብር ኣለና ምሁራትና ክእከብሎም እዚ ኢና ኢልና ማለት እዩ ዘዛረበና ዝብለታ ርእስቲ ከም ዝመስለኒ I think እንታይ ኮይንና ኢና 80 ዓመት ዝኣክል ተቃሊስናስ ኣብ ከምዚ ዝኣመሰለ ኩነታት ንርከብ ሕጂ እቲ ኣቐዲሙ ክወሃብ ዝፀንሐ መግለፂ ኣብ ቦትኡ ስለ ዝነበረ መመላእታ ሂበ ማለት እዩ ብዛዕባ በቐለኻ እስትኻ ከይረሳዕካ ሓደ ጉድለታት ኣለ ንሱ ከዓ ዳሕራይ ትገብሮ ሓልካ ወዳእኒ ኣብ ልዕሊኡ ስለምንታይ ናብዚ ተሃሲና ዘለና ዝብል ኩሎም ካብ በዓል ዕቁባይ ጀሚርካ ዋላ ብርሃነ ረዳ ዋላ ተቐዳማይ ርግቱ ማለት እየ ረዳኢ ኩሎም ክንደይ ክብሎም እቶም ተዛረቡ ኮታሲ ተኣሳሲሩ ዝኸይድ ስለምንታይ ኢና ተሃሲና ዝኾይና ተሪፍና ድሕሪ እዚ ኩሉ ዓመታት ተባሂሉ ማለት እዩ
ብዛዕባ ፍልይነት ናይ ኤርትራ ግን ፈቲና ኣይፈቲና ፍልይነት ክህሉ እዩ ምክንያቱ ከምኡ ስለ ዝኾነ ነፍሲ ወከፍ ሕብረተሰብ ነፍሲ ወከፍ ሃገራት ናቱ ፍልይነት ኣለዎ ናቱ እዚ ብዙሕ ግዜ ኣነ እውን ገልፆ ማለት እዩ ዘ ፓርቲኩላር ጀነራል ዩኒቨርሳል እንዳልኩ ብዙሕ ግዜ ዝገልፆ ማለት እዩ ኣነ ኣብቲ ርእስናትኩም ዝደመርክዎ እንታይ እዩ ንዕኡ ኣስቢሐ እንደገና ግን ነቲ ልዕሊኡ ድሎ ዓለም ለኻዊ ነገራት ካብኡ ነፃ ክንከውን ስለ ዘይንኽእል ኣተኣሳሲረ እየ ንዕኡ መግለፂ ሂበ ማለት እዩ ሕጂ ፍልይነት ከም ዘለዎ ጌርና ኣብ ታሪክ ከነተኩር ወይ ድማ ኣብ ፍታሕ ከነተኩር እንድሕር ኮይኑ ይዳበረቐና ስለ ዘሎ ነዚታት ኣብ ግምት እንዳእተና እንድሕር ወዲእና ኮይና ኣብቲ ስለምንታይ ኢና ከምዚ ኮይና እምበኣር እሞ እንታይ ንግበር ፅቂልና ምእንቲ ከይንኸይድ እሞንታይ ዳዕረ ክንገብር ኣለና ዝብል ኣጀንዳ እንተመፅኡ ናብኡ ክንሰግር ማለት እዩ ስለዘይኮይኑ unnecessarily ዲፈረንስ ነምፅእ ኣለና ሳምታይምስ ኣብ ነንሓድሕድና ብእንፈልጦ ነገራት ብቅድሚ ሕጂ ዝተንተናዮ ኩላትና ነገራት ብ40 ዓመት ዝተቃለስናሉ ነገራት ንፈልጦ ታሪክ እንድሕር ተመሊስና ኣብ ዘይምርራእ ክንኣቱ ኮይና ኣናዘር ዲፈረንስ ንፈጥር ኣለና ባዕልና ማለት እዩ ስለዚ ኣጀንዳና እንተሓሊና ግን ካበይ ናበይ ንሰግር ክንፈልጥ ስለዝኮና ኣብኡ ኮነኢልካ ኣድሂብካ ግደፎት ካልእ ዋላ ንብሎ ዋላ ክስታይ እንተደይኮነ ናበይ ንሰግር ኣለና እንታይ ንብል ኣለና ግን እንተሓለኻልና ፅብቕቲ እያ ባህላ እዩ وأنا نسوي خملس إلى نيران تايتي سنفناي كاب خبرات النص فرحي توصع لها زبار زخون كاب زبل يودع أمو أبتي كل جزء نبلو زتق على اليوم سو أبتي النبلو زلنا استركيزو كقصل زخل كمصي خاب مبال زنحفو ነገር ኣለኹ ብሊለ እንተዘይ ኮይኑ ካብቲ ርእስቲ ሽፍት ክንገብር ከለና ትሕዝቶ ናይቲ ኣርእስቲ ንስሕት ኣለና እሞ ፎካስ ኣይንገብርን ናብቲ ናይ ሎሚ ትሕዝቶን ካብኡ ከዓ ቀፂሉ እንታይ ክግበር ይግብኦን ናብ ዝብል ከብፅሓና ኣይክእልን እዩ ማለት እዩ ስለዝኾነ እቲ ናይ ሎሚ እቲ ብዓቢኡ ከም ህዝቢ ምዕቡል ፖለቲካ ክንሰርሕ ኣይከኣልና ነኽኢልና ኣለና ውፅኢቱ ከዓ እዚ ዝብል እንተልዩ ክመፅእ ይኽእል ማለት እዩ እንተዘይኮይኑ ምዕቡል ፖለቲካ ክንሰርሕ ኣይከኣልና ዘይተዓወትናሉ ነዚ ቃልሲ ከዓ ንሱ ክንሰርሕ ስለ ዘይከኣልና እዩ ስለምንታይ ኢና ክንሰርሕ ዘይከኣልና እንድሕር ምልስ ኢልና መንፀፍ ክንገብረሉ ኮይንና ወል እዘን ዕንቅፋታት ስለ ዝኾነና ናብ ድሕሪ ናፅነት ተሰጋጊሩ ይሓላልኸና ኣሎ ዝብል እንተልዩ ንሱ ድሕሪ ምቕራብ እሞኸ ናብ ዝብል ክበፅሕ ይድለ ማለት እዩ ስለዝኾነ ሓቂኻ ኢኻ ክብለካ ኢለ ባሻይ እሞ ናብኡ ገፅና ኢና ክንከይድ ዘለና ሰይድ መርሓባ ይቀኒልና እዚ ሓደ ግዜስ ክንዲ ኮፍ ኢልና ከለና ንምንታይም እኹም ኣፍሪቃውያን ንቅድሚት ክትምዕብሉ ዘይከኣልኩም ኢሉ ሓደ መምህር ሓቲት ነይሩ ሕጂ እዚ መምህር እዚ ከዓ ኣብ ዛምቢያ ን14 ዓመት ተመሃረ እዩ ናታትኩም ፅቡቅ ኣፍሪቃውያን ኢልኩ ትመሃሩ ከለኹም ብሽምዓ ብላምባ ኣብ ትሕቲ ባሎ ኮንኩም ክሳብ ፅዒርኩም እታ ወረቐት ትረኽብዋ ናይ ብሓቂ ትቃለሱ ኢሉ መጨረሲኡ ግን ኣብ ሓደ ሰርቲፊኬት ወይ ዲግሪ ምስ በፃሕኩም ጣውላ ሒዝኩም ኮፍ ኢልኩም እታ ዲግሪ እምበር ንስኹም ክሰርሑ ከምዘይብልኩም ተቐበልዎ እዚ ከዓኒ እቶም ልሂቃን ናህና ንብሎም ከዓኒ ሓንሳ ግራጁዌት ምስ ገበሩ ኣብ ክንዲ ክምርምሩን ክመራመሩን ዝፍትኑ እንታይ ኾን ኣብ ናይ ምንኣስ ናይ ንዓቅ ከምኡውን ናይ ደየድሊ
مس أبتعتي تشتش ناي منقص هونكا منباري مرزو مالتي أبكال أقاطع مدما نصومالاويان كاركو ميلوم كلت ساعدون انجليزاويان حدا بريغر جنرال أبيزي صوماليا تانكنيا زنبري حدا دماني أبتناي governor officer نبري حجي سواي بطعم أبي سواي بعد ما مالته نتي من سينتاي لهاتو what is the problem young man يروح وتولدها بق يلون تايولولو the problem is people at your age they want to lead us بزعد مناتك هجيت سواي كايلو سيوا my goodness me he's accusing me that people of my age they want to govern زي كم دي حجي هون بلوت أنا هنا مالتي كاب ميدات حزام كساب لي تلومي قال يوم كليتهم قال يوم أكرم قال يوم سعدنا أسو كوفي لهم بحيلها كايدنا للو ساعة تا كرسي تبزروا أنا تا كرسي هي حررنا لو تهم مسايك إلينيوم إذا هبين لي thank you very much بحث داويت مرحبا برو يا أنا حاوتي كان لك حتى يدلني الجزاء عبدي عاد إريتات politician سنة سلزي أبزي ساعات زي كنريت الأخونا حدا ببوزيتيف كرر دلو حزب إرترا حدا صلاة خمدلو مون صلاة إزدقا كناقفو كعبالك بورقم دلو يأمن جن في قداي زي تسفاز الناس وهذا كله كفر على organization سواء كلمات في الترى نجنا خاني من ملي سنفح ولا تايب المالكي تزسي أنا خمد الرعين دلو كل جزء حد حسب تسانع قالوا كواهي قالوا كلها أبغى عزوجن أبي سرر حن حركة وهذا كالك تقوى هاي كلمة فزسي نحناسي انت عانت انت بهال تابلون دلكم إلتسي انت عانت تجبر لنا بسررحا عسات وهاي كا معنا بحريت لتفنازلو أبي سررحا زي موها هاي فزسي انت حافشاوي أسررحا أقاب مستي نحنا هلو النازل ودعوي حتى حسب تستسامح معنا الحسب معه كتأمر زفل انتاي أدفايس تونا أبدو أنا خلحتي أحسن أوكي سكي كاب جزا ني داويت كمل سلفو زخير بريالكم تفهم حتى بحسب دقما حجسي كلها أنا حجسي تي أرم أبتين دودنا بري مسجل باقي لازم تدري حجة كل كذا أبتي هاجراوي علي ولا تعب بهالي لو يتعب بالهجرة حيل فترة زي ما أبتي صراحة زي كلها هنا فحلنا خاستين بالتوالي كل تي حدي هاجراوي حيل فترة كم دلو درجة 80% 90 أبزي زلو كل دليتي جن أبصر حاجة يفعلالن كل جزء حسب هذا هونكا أبصر حا سلت فعلال زلها نزي أبصر حاجة فعلالي نادلو انتهي مفتاحهم قبل النقل انتهي ريتهم كان elite politicians please anyways أوكي باشا I think من ساقوا تارستي تا أميت كان ساقوا نعاينا نزار بلا درنا حجي ببعضنا كلنا درنا لنا بس درجة I don't know they بعلمنا يوم تليفون دلو اللي تزاربوا قالوا خمسة ثلاثة سبعة اليوم منبر كل زجاجات تزاربي فجي أبو أبتذهبنا ريتو بمر زودل أنت اللي خمل زلة بالله خيليو بزيت أو حالي في تاريخ قلنا I think إذا أكل مثل تاي شجرنا تاي سجمنا حدا في جواب جماعة مرانا أكل لسانا تناي إثني كخون ناي قالون
ናይ ጎረባብትና ሽግር ዘሎ እኹን ገለኹን ኩሉ ተዛሪብና በብዓመና ማለት እዩ እጂ ዝምላእ እንተልዩ ዳዊት በዓልኻ ገለ ወስኽ ገለ ዝምላእ እንተልዩ ማለት እዩ ካብቲ ጎዲልና ዘሎ ተደይ ኮይኑ ንሱ እዩ ብሓፂን ግራሕ ኣቢልና ዘሎ እቲ ኣገባብ ኣቃላልሳና ብምሉእ ተዛሪብና ኩላህና በብታራ ማለት እዩ ስለዚ ዝጉደለ ኣሎ ትብሎ እንድሕር ልዩ መልእ ወይ ከዓ ደይተዛረቡ ደይፈተኑ ተልዮም استاذ عثمان الذي فتن أخيبانا دحرز قصليو كاب فيسبوك لايفن كاب ريكوردينج تنوصينا كبرات تساتفتي أبز مس سعنا الراخب مايلومي لايف أخيبانا أبزي في السم كبرن زخرن نتوم منتنا زحلفوا سماعتاتنا